ክቡር ህዝቢ ኤርትራ አንታ ብኩል መዳያት አቃዋማ ኤርትራዊ ሃገራዊ መንነትካ አንታ ካብ ተኸታታሊ ምግዛእትነታት ናፃ ንምውፃእ ንኩሉ ዘጋጠመካ እንቅፋታት ተሓሒዝካ ከም ሓደ ህዝቢ ገንፊልካ ዝተቃለስካ ክቡር ህዝቢ ኣብ ትሕቲ ፍጹም ምልካዊ ዓፈና ከም ዘለኻ ኣጸቢቑ ይርድኣካን ንቕሕካሉን ኣለኻ ንብል እቲ ዝኸፍአን ዝሓየለን ዓፈና ብጉዳይካ ከይትራኸብን ከይተውግዕን ፈትልታትካ በጣጢሱ ኣብ ሓድሕድካ ዘይምትእምማን ናይ ምፍራሕን ምፍርራሕን ናይ ምርሕሓቕ ህሞት ምፍጣሩ እዩ ንሓድሽን ቀጻልን ወለደኻ ብባህልኻን ብኽብርታትካን ከይተዕቢ ንሱ ብዝደለዮ ህንደሳ ይሰርሖ ስለ ዘሎ እዩ ምልካዊ ስልጣኑ ንምቕጻል ብውሽጥኻ እንተሓይልካ ከምቲ ኣብ ግዜ ሰውረኻ ዝገጠምካዮ ንውልቀ ሕልሙን ናይ ከባቢ ፈተነታትን ክትገጥሞም እትኽእል ሓያል ህዝቢ ምዃንካ ጸቢቑ ስለ ዝፈልጥ ኣብ ባዕሉ ዝፈጠሮም ጸጸኒሖም ዝትኮሱ ነታዊታት ብምቕባር ኣብ ሕጂ መጹኻ ፍርሒ ምንባር እዩ ንሓድሕድካ ንሓድነትካ ከላሕልሑ ዝተሰርሑ ግዜ እናወሰዱ ዝትኮሱ ነታዊታት ስለ ዝቐብረልካ እዩ ክቡር ህዝቢ እዚኣቶምን ካልኦት ብዙሓት ዓፊኖምኻ ዝነብሩ ጉዳይካ ኣብ እዋኑ ከይተሰላስል ከዓግቱኻ ዝተፃወዱ ስልትታት ክኾኑ እንከለዉ ናብቲ ቀንዲ ውልቀ ዕላምኡ ዘሰጋግርዎ መደያይቦታት ምዃኖም ከነዘኻኽረካ ይግባእ እዚ ኩሉ ብዘይካ ንቕሓትካ ኣወዳድባኻን ሓያልነትካን ብምግታእን ብምድኻምን ጥራሕ እዩ ክዕውቶ ዝኽእል ሃንደስኡ ከይዕወት እምበኣር ናይ ቃልሰታትካ ቀዳማይ ደረጃ ዝሓዘ ብምዃኑ ምእንተ ሃለዋትካ ኣብ ናጽ ሃገርካ ክትኣልዮ ዝግባእ ምዃኑ ከነተሓሳስበካ ቀዳማይ ስራሕና ይኸውን ክቡር ህዝቢ ምእንቲ እዚ ናይ ሎሚ ርእሰ ወግዕና ን34 ዓመታት ህዝባ ዓፊኑ ንዓኻ ዓፊኑ ብውግኣት ሃገር ዝጨፍለቐ መላኺ ንካልኦት ሃገራት ክኸስስ ይበቅዕ ዶ ዝብል እዩ ኣይተ ኢሳያስ ኣብ መበል 34 ዓመት ናጽነት ኤርትራ ዘሕለፎም መልእኽትታትን ክስታት ኣብ በኣሜሪካ ዝምራሕ ሓፂዋ ዓለምን ኩልና ዝተኸታተልናዮ ስለ ዝኾነ ሙሉእ ሓበሬታ ከም ዘለና ተኣምን ካብ ኮነ ዘልዕሎም ብተሳታፊ ክምለሱ ንዝብሎም ሕቶታት ኢሳያሳዊ ምልኪ ኣብ ምንታይ ተመርኪሱ እዩ ንዝበለ ከም ብሓድሽ ብምቕራብ ክምጉት ወይ ክኸስስ ዝፍትን ሓፂር ከቕርብ ብዛዕባ ሃፀይነትን ተግባራዊ ዕላማታቶምን ህዝቢ ኤርትራ ዘይፈልጦ እንታይ ኣሎ ህዝቢ ኤርትራ ካብ ኣግኡ ስለ ዘለለዮ ኣንጻር ኢትዮጵያ ከዳሚት ምዕራባዊ ሃፀይነት ክቃለስ እንከሎ ቀንዲ ገዛእቱን ጸላእቱን መን ምዃኖም ኣነፂሩ ስለ ዘለለየ ቃልስና ኣንጻር ኣሜሪካዊ ሃፀይነትን እስራኤላዊ ጽዮንነትን ኢሉ ብረታዊ ተጋድልኡ ጀሚሩ ድሒሩ እውን እቶም እናተበራረዩ ቀርኒ ኣፍሪቃ ንምቁፅጻር ኣብ ኢትዮጵያን ኣብ ሶማልን ብምዕስካር
ናይ ምስለነነት ወይ ከዓ ፕሮክሲ ዋርስ ዘካይዱ ሶቪየት ሕብረትን ኣሜሪካን ቀፅርታት ምዕራብን ምብራቕን ናይ ሶቪየት ኣንጻር ኤርትራ ምውጋእ መምእንቲ ረብሓታቶም ባሕሪ ኤርትራ ንምቁፅፃር ከም ዝሃሰይዎ ኣብ ግዜ ሰወራ ገጢምዎም ሕጂ እውን ኣዝዩ ዝፈልጦም እዩ እቲ ዝገርምን ክለዓል ዝግብኦን ሕቶ እምበኣር እዚ ካብቶም ብቐጥታ ይኹን ብኢዳ ዙር እናገዝኡ ዝሃሰዩናን ንሃገርና መንጢሎም ናብ ኢትዮጵያ ብምጽጋዕ ኤርትራዊ መንነትና ክድምስሱ ዓሪፎም ዘይፈልጡ ሓያላት እዚ ንህዝብና ዓፊኖ ሃገር ጨፍሊቑ ዝቕፅል ዘሎ ኢሳያሳዊ ምልኪ ብምንታይን ብኸመይን ይፍለ እዩ ንሃገርና ነፀየዋ ሞተት ሓረድዋ ሞተት እዩ ኤርትራ ስትራቴጂያዊ ማእከል ናይ ቀይሕ ባሕሪ እያ ኢሳያስ ኣሜሪካ ይኹን ሩስያ ኢትዮጵያ ማእከል ቀርኒ ኣፍሪቃ ምግባር ድልየታቶም ምዕዋት እዩ ኢሳያስ ኣብ ኢደ ቤዛነት ካብ ኢደ ቤዛነት ተወዳደርቲ ናይ ዓለም ሓይልታት ኣውፂእና ክንርእዮ ንኽእል ዶ ዝብል ሕቶ ክርአን ክምለስን ዘለዎ እዩ ብዙሓት ኣርእስቲ ኣብ ሓፂር እዋን ዝኽሰትሉ ገዚፍ መድረኽ ኢና ኣቲና ዘለና ወይ ሰፊሕ መድረኽ ኢና ኣቲና ዘለና ሃገርና ከባቢኣን ዓለምን ዘጠቓልል እዩ ስለዝኾነ ናብቲ ናይ ሕጂ ተባራዒ ክውንነት ኣብ መንጎ ኢሳያስን ኣብይን ዝቀራረብሉ ዘለዉ ንኽልቲአን ሃገራት ጥራሕ ዘይኮነ ንኸባቢና ከልብድ ዘኽእል እዚ ብኩለ መልክዓቱ ብሰንኪ ወረራ ኣብ ልዕሊ ትግራይ ኣብ ዘበና ኣብ ዓለም ዝኸፍአ ዓናዊ ውግእ ተባሂሉ ዝተመስከረሉ ክድገም በብወገኖም ከዓ ደገፍትን ኣሳሰይትን ናይ ወፃኢ ሓይልታት እናዓደሙ ዘሳትፍሉ ዘለዉ ኣቲና ንፈትሽ ኢትዮጵያ ዕጡቕ ውሽጣዊ ፖለቲካዊ ተቃውሞታት ኣንጻር መንግስቲ ኣብይ ትሕዝቶኣቶም ዝምድናታቶም እንታይ ንምዕዋት ካብ ውሽጢ ሃገር ይኹን ካብ ወፃኢ ወይ ከባቢ ዝግበረሎም ሓገዛት እንታይ ንምዕዋት ኣበይ ከንመብፃሕ ኤርትራ ኢሳያስን ዕላምኡን እንታይ ንምዕዋት ሃገር ንምክልኻል ድዩ ናይ ብሓቂ ዝረኸቦም ሓገዛት ካብ መነመን እንታይ ንምዕዋት ጽምዶን ስትራቴጂካዊ ዕላምኡን ንዝውግእ ብከመይ ይርእይዎን ይግምግምዎን ተሳትፎኦም ኣበይን ብኸመይን ክኸውን ይግባእ ሓንቲ ሰጊረ ንመን ኢኹም ዝብሉ ዘለኹ ንውሽጣዊ ፖለቲካዊ ተቃውሞታት ኤርትራ ከም ራብዓይ ኣቐሚጦም ዘለኹ ማለት እዩ ውሽጣዊ ፖለቲካዊ ተቃውሞታት ኤርትራ ንዝውግእ ብኸመይ ይርእይዎን ይግምግምዎን ተሳትፎኦም ኣበይን ብኸመይን ክኸውን ይግባእ ዝብሉን ካልኦትን ዕቱብን ንጹርን ክትዕ ክካየድ እዩ ዝጥለብ ኩሉ ድማ ብመንፅር ሃለዋትን ረብሓን ህዝብና ክንርእዮ ይህልወና ሽኻል ናጽነት ልኡላውነትን ቀጻልነትን ኤርትራ ስለ ዝኾነ እዚ እቲ ጽማቕ መእተዊ ናይ ሎሚ ክንከታተሎም ዝግብኡና ነጥብታት ኣቕሪበ ኣለኹ ኣብ ምትንታኖም ኣብ ውሽጢ ከኣቱ እዩ ዘለኹን ምክንያቱ ኩልና
ዝተማልአ ይኹን ዘይተማልአ ሓበሬታታት ናይቲ ዝኸይድ ዘሎ ክውንነት ስለ ዘለና ካብኡ ተበጊስና ኢና እቲ በብሓደ እናቐረፍና ክንርእዮ ዝግባእ እሞ እቲ መድረኽ ናብ ገዛ ገዲፈ ኣለኹ እቲ መድረኽ ክፉት እዩ ርእይቶታትና ከነቐርብ ሕቶታትና ከነልዕል ናብ ገዛ ገዲፈ ኣለኹ ስለ ዝተኸታተልኩምኒ ይቐኒለይ ኩልና ከዓ ንሳተፍ ባህላየ ኣብቲ ዘኪረ ጥራሕ ሓሊፈ ዘለኹ ኣይተ ኢሳያስ ብኣሜሪካ ንዝምራሕ ምዕራባዊ ደንበ እንታይ እዩ እንታይ ይገብር ኣሎ ክገልፀልና ፈቲኑ ከምቲ ዝጠቐስኮ ከዓ ንሕና ከም ህዝቢ ቀንዲ ዘቃለሰና ዕላማ ስለ ዝነበረ እቲ ኣንጻር ኣሜሪካ ሃፀይነትን ኣብቲ እዋን እቲ ቃልሲ ክጅምሩ ከለዉ ወለድና ኣንጻር እስራኤላዊ ጽዮንነትን ክልቲኦም ማንታ ጸላእቲ ናይ ኤርትራ ስለ ዝኾነ ሕጂ እውን እስራኤል እቲ ንዓብዪ ዘጋጥሞ ዘሎ ሽግራት ኣብ ግምት ብምእታው ባብኤል መንደቅ ምቁፅፃር ንእስራኤል ምእተውን መውፅእን ከምቲ ኩሉ ግዜ ንጠቕሶ ሓደ ቀንዲ መገዲ ናብ ምብራቃዊ ዓለም ስለ ዝኾነ ምስቲ ይሁዳዊ ኢሉ ዝነገሰ ሃይለ ስላሴ ምክንያቱ ሞዓ ኣንበሳ ዘእም ነገደ ይሁዳ ነገድ ናይ ይሁዳ ኢሉ ኣሚኑ ዝነገሰ ካብ ዝነበረ ምትእስሳር ኣትሒዙ ኣብ ኤርትራ ንዝ ንምቁፃዩ ኦም ባሓኽላ ሰራዊት ኣሰልጢኑ ዓጢቑ ክዋጋኣና ምስ ወራና ክቆፂ ዝተቃለሶ ሕጂ እውን ብምሉእ ሓይሉ ምስ ኣብይ ከም ዘሎ ኣረጋጊፁ ኣሎ እስራኤል እዚ ክገብር እንከሎ ነቶም ምእንቲ ብሄራዊ ሃለዋቶም ዝቃለሱ ዘለው ሓይልታት ኣብ ኢትዮጵያ ምህራም ሳይለንስ ምግባር ዝወሓደ እሞ ኣብይ ስራሓቱ ብዛዕባ እዚ ናይ ቀርኒ ኣፍሪቃን ባብኤል መንደምን ክቕፅል ንምሕያል እዩ እሞ ኢሳያስ ኣፈወርቂ እንታይ እዩ ዝብል ዘሎ እዚ ፈሊፅናስ ተቃሊስና ወይ ተቃሊስናስ ተዋዲቕና እንዲሁ እንታይ እዩ ዝብል ዘሎ እቲ ሕቶታት ኣልዒልና ክንዘራረበሉ ዘለና እየ ባህላየ እስማዒል
أنا شوية أنا زي كذا بربر زي كوينه هو بزح تاشمي لأن طبعا إذا طلع لي تقول له تاشمسي يشتري عليك وأنا يعني ما على سي يا حبيب قد أيو ونزي 3 عامتي يعني أجر منجستي بهاجر مسيوس تمنجست غاني زي أمون سلزغون غير قالوا نبلي ተቃወምቲ ሓይልታት ተቃወምቲ ኤርትራውያን ኣቂመና ዝነበረ ሕቶኒ ክሳብ ሕጂ ሓደ ኣተሓባባሪ ወይ ከዓ ኮንሰንሰስ ዘይበፅሐናሉ ሕቶ እዩ yani ንስኻ እንታይ እዩ يعني ሕጂ እቲ ስርዓት ኣብ መጨረሻ ማለት ቀደም ሓደ ፍሮንት ነይሩ ዋላ እውን ፍሮንት ብውሽጡ ካልእ ፓርቲዛን ስርርዕ ዘለዎ ሞቶር ይካየድ እንትነበረ እቲ ፓርቲ ዝካየድ ነበረ ብህግድፍ ሕጂ ዝኾነ ፓርቲ ዝኸይደ ነበረ ሕጂ ግን ዘይሩ ዘይሩ ሓደ ሓደ ውልቀ ሰብ ዝዓሞ ወይ ከዓ ዶሚኔት ዝገብሮ እዩ ኮይኑ ዘሎ ሕጂ ሕጂ ዋጋ ካብ ሓደ ንባዕሉ ንባዕሉ ሾያ ኣቃሊሉና እቲ ናይቲ ሕቶ ናይ ምምላሽ يعني ስለዚ መንግስቲ ኣብ መንግስቲ ኤርትራ ዘሎ እንታይ ይደሉ ኣሎ ወይ ከዓ እንታይ እዩ ቀዳማይ يعني ፕራዮሪቲ ናቱ እንታይ ካልኣይ ፕራዮሪቲ ናቱ ገለታት ኣብ ምግባር ሲብ يعني መንግስቲ ብመንግስቲ ክንዝራረብ ብውልቀ ሰብ ክንዛረብ ከይነይሩ ማለት ሕጂ በጋ ንኢሳያስ ኢና ክንትንትኖ ዘለና يعني ኢሳያስ يعني ፕራዮሪቲ ሲ ቀዳማይ ፕራዮሪቲ ናቱ ቀዳምነት ናቱ ሲ እንታይ እዩ ኢና ክንምልስ ዘለና يعني ማለት ኣብቲ ሕጂ መፍረሩ ዝዘርዘሮ ጉዳያት ወይ ከዓ ኣብ ዓመት መፂኡ ንሱ ዝዛረበና ገለ ኣብኡ ቅድሚ ምእታውና ንሱሲ ንገዛ ርእሱ ክትንተን ኣለዎ يعني ሲስተም ኦን ሂዝ ኢን ሂዝ ኦን ራይት يعني ንሱሲ ሓደ ስርዓት እዩ ንገዛ ርእሱ يعني ዋላ ስርዓት ንገዛ ርእሱ ኢሳያስ ሲስተም يعني ኣብ ኤርትራ يعني ምክንያቱ ኩሉ ንሱ እዩ ተክቶም ካልኦት ኣብ ቁጥሩ ዝኣትዉ ኣይኮኑን يعني ላ ካቢነ ኣሎ ላ ካል ኣሎ ላ ሕጊ ኣሎ ላ ኮንስቲቱሽን የለን يعني ኢሳያስ እዩ ዘሎ يعني ሕጂ በጋ ናይ መጀመርያ ኢሳያስ እንታይ እያታ يعني ፕራዮሪቲ ቀዳማይ ፕራዮሪቲ ናቱ ኢልና እንዳሓቲትና መጀመርያ ሰርቫይቫል يعني ሰርቫይቫል ናቱ ማለት ኩሉ ግዜ ክለዋወጥ ንሪኦ ኣለና ወፖሊሲ ናቱ ወይ ከዓ መርሆታት ናቱ ምስ ኩነታት እናተቀየረ እናኸደ ንሪኦ ኣለና ካብ ብረታዊ ቃልሲ ሒዙ يعني ካብ 1972 ዝወለደ ናይ ቤይሩት ኣኼባ ናይ 3 ሸነኻት ናይ ህዝቢ ሓይልታት ጀሚርካ ከመይ ይኸይድ ኢሳያስ ምስ መን ታሽሙ ኣበየናይ ግዜ ዝልውጥ እቲ ታሽሙ ሰልፍ ሰርቫይቫል ናይ ገዛ ርእሱ ንሱ ንገዛ ርእሱ يعني ኣብቲ መሪሕነታዊ ቦታ መታን ክህሉ መጀመርያ ሰርቫይቫል ናቱ እዩ ዝብድሶ ነዚ ከዓ ዝኾነ ይኸፍል يعني ዋላ ኣሊያንስ ይኸፍል ዋላ ምፅላኤ ከፊሉ ከዓ ክወዳደርኒ እዩ ዝብል ዝኽእል ዓዲሙ ወያነ ድዩ ምፅኡ ዋላ ገለ ድዩ ደቂ ሃገር ይሃርም ገለ ይሃርም ስለዚ እታ ቦታ ናቱ ንምክልኻል ወይ ከዓ እንታይ ምግባር يعني بزي ما انت عصعصعف ዝኾነ ምስ ኮነታት ዝኸይድ እንታይ እናገበረ መፅኡ ኢሳያስ يعني መጀመርያ ነዚያ ኢና ንሕና ክንተንቲና ክንርዳእ ዘለና يعني እዚኣ ንድሕሪ ዘይንፈልጣ ኮይና መን ይፀላኢና መን ኣይፀላኢና ናብኡ ፀገም ኣለና ማለት እዩ يعني ኣብ ናይ ፖለቲካ ትንተናን ህውተታን ኢና ክንኣቱ يعني እታ ሜይን ፖይንት ቁልፊ ነገር ንድሕሪ ዘይሒዝካ እያ يعني መታን መልሲ ክትገብር ከምዚ ኣብዚ ተቃውሞ ንገብሮ ፕሮግራማት ከይተረፈ ንፅሕፍ يعني ብዙሕ ንፅሕፍ يعني ኣብኡ ኢና ክንኣቱ ማለት እዩ يعني ግን ስለዚ በጋ ንሳ ካልኣይ እንታይ እዩ በጋ ካልኣይ ፕራዮሪቲ ናቱ
ከላይ ፕራዮሪቲ ናቱ በእንግሊዝኛ ሂብሪስ ዝብሎ ነገር አሮጋንስ ወይ ከዓ ሰልፍ አግረንታይዝመንት يعني ናይ ነብሱ ልዕልና ብዝኾነ ይኹን መገዲ يعني ልዕልና ይደሊ يعني ቀዳማይ ክኸውን ይደሊ يعني ወይ ከዓ ዝኡዝዞም ተዘይኮይኑሲ ወይ ምስኡ ዝዛተ ማዕሪኡ ኮይኑ ኮፍ ኢሉ ምስኡ ስራሕ ክገብር ዝኽእል እንተዘይተገዲዱ يعني ኣይፍቅድን እየ ስለዚ እዚ ኸዓኒ ንሰርቪስ ወይ ንህዝቢ ንምግልጋል ወይ ንኤርትራውያን ንምግልጋል ንሃገር ንምግልጋል ንገለ ንምግልጋል ኣይኮነን እየ ንዝና እየ ፌም ስለዚ يعني ፕራዮሪቲ ናምበር 2 ናቱ معي يعني انا اخذ اسماعيل يزارب زلو يعني برايورتي ناتو زنا يعني ساعات يعني زنا يدللو ማለት ኣብ ታሪክ ክዝከር ከምቶም ካልኦት ዓበይቲ ነገራት ብኸመይ ኣቢሎም እዮም መፂኦም ምፍታሽን እንታይ ዓይነት ባታ እንታይ ዓይነት يعني እንታይ ዓይነት ካፒታል ስለዝነበሮም እዮም በዓል ኣሌክዛንደር ዘግሬት ተባሂሎም በዓል ማኦ ሴሱንግ ታጅሙ ኮይኖም በዓል ጀፈርሶን ገለ ኮይኖም እዚታት ኣብዚ ብትንተና ኣብዚ ካቱ ናይ ምእታው ታሽሙ የብሉን يعني he's a lone man يعني a lone wolf ከምዚ ተኹላ ሰኢሉ يعني አንተር ዝኾነ ተኹላ ምን ይኾነል ዝብል ቀድሞ ዘሎ እናተበናጨተ ዝነብር ከምኡ እዩ يعني ከምኡ ስለዝኾነ ታዝና በጋ ብኸመይ ይደልያ يعني ኣብቲ ዘለዎ ኩነታት እቲ ናቹራል ኦብጀክቲቭ ሰብጀክቲቭ ሪያሊቲስ ንኢሳያስ ተወሊዱ ዝዓበየሉ ገለ እቲ ዝደልዮ ዘሎ ብኻልኣይ ደረጃ ፕራዮሪቲ ናቱ ንምርድዳድ ኣይሕግዞም እያ ካብዚ 4 ሚልዮን ንታሕቲ ዝኾነ ህዝቢ ድኻ ህዝቢ ንእሽተይ ሃገር ገለታት እዚታት እዩ يعني በጋ ኣብ ክጥዕሞም ከሎ በጋ ነዚ ዝና ናቱ ከሰላሰሉ ዝኽእል ምርጫታት ይኸይድ يعني መጀመሪያ ካልቸር ሓዊስካ ገለ ሓዊስካ መጀመሪያ መፃወቲው ሜዳ ወጋመን يعني ናቹራሊ يعني ኢትዮጵያ ተባለ ኢትዮጵያ ህዝብ ለዋ ገፋያ ዓባያ ብዙሕ ምስ ኢትዮጵያ ዘራኽብ ነገራት ኣሎ ገለታት አሎ ብዙሕ ነገራት አሎ يعني ስለዚ በጋ ኣብ ኢትዮጵያ እቲ ዝናናቱ ወይ ከዓ ነቲ ፕራዮሪቲ ናምበር 2 ናይ ኢሳያስ ክሰላሎ ዝኽምድ ኣብዚ ኸዓኒ ኣብዚ 30 ዓመት ብምንታይ ዓይነት ብኸመይ ገይሩ ይፃወት ፀኒሑ ብኸመይ ይካየድ ፀኒሑ ኣበየናይ ፈቲሉ ኣበየናይ ኣይሰለጦን ኣበየናይ ገለ ኩላሃላ ተኸታቲልና ሓደ ክልተ ኢልና ክንትንትኖ ንኽእል ኢና ሕጂ ንኣብነት ከምኡ ተመሳሳሊ በጋ ክሪኦም ከለኹ ኣብዚ ሪጅናትና ኣብዚ ሪጅናትና يعني قال يذكرني يعني ناي معمر القذافي ነገር كم ناي ኢሳያስ ዓይነት امبيشني نيرو يعني ناي ممراحن ناي قال فهم حبي خون يعني ناي مخاني تندنسي ወይ ከዓ propensity نيرو قذافي يعني ግን እትሽግሩ ሊቢያ ቆርስ መሬት ኣለዋ ሃብቱን ኣለዋ ዘይትለዋ ገለ ህዝቢ የብላን ስለዚ تمجمريا نتي برايورتي خمسنا إساياس يعني زناناتوني عبيتناتون greatness ناتو السلاسل صغار أبيريانا أبقبسي ريانا أبقبسي بخمي ديرو خنا بيتي emotional أغلطات بيتي حزن برا ايديولوجي يعني فان عربيك ايديولوجي ويكاني يعني رسناي ويكا في توراريتات ناي فان عربيك موفمنت أبو تقجعو يخي نيريا حجي انتهي بالنير كل ጊዜ ግብጽ መራሕቲ ይብላን ህዝብ ግን ኣለዋ ሊቢያ ግን መራሕ ኣለዋ ህዝብ ግን ይብል ነይሩ ያ ለካ ያ መስቲ ናይ ኢሳያስን ኢትዮጵያ ዝሪኦ ነገራት እዚ يعني قذافي افتخابيو مس ግብጽ ዝሪኦ ዝነበረ እዚ ከተታሓዘ ትኽእል ኢኻ يعني ولا دايركت لون ماش ما يهلو يعني ግን እቲ ሰልፍ ኣግዘረጃጅመንት ስኒ ቀዛፊ እዚ ምስ ኣበዮ يعني እዚ ምዃን ምስ ኣበዮ እዚ ናይ ግዝን ዓረብ ፓን ዓረብ ታሹ ምስ ኣበዮ ኣብ ኣፍሪካ ኸይድ يعني ኩሉ ትሕዝቱ ኢንቨስትመንት ናቱ ኣብ ኣፍሪካ ክኸውን ገይሩ يعني
ኣብ ኣፍሪቃ ፈቲሹ ገና ንጉሳዊ ትካላት ከም ዘሎ ዘኪሩ እያ ኣብ ልዎ ናቶም ንጉስ ኣለዎም ዙሉስ ናቶም ነገር ኣለዎ ኣብ ጋና ኣሻንቲ ዲናስቲ ኣሎ ኣብ ገለ ነዋውስ ኣለዉ እያ ጋር ሕጂ ኣለዉ እያ ኣለዉ ኣለዉ ስለዚ ኣሃ ነዚኦም በጋ ነዚኦም ክትእክብ ዘለካ ኢሉ ኩሉ ትሕዝቱን ሃብቱን ገልበሎታን እንታይ ገይሩ ናይ ኣፍሪቃ መራሒ ክኸውን ደልዩ እያ ንኣዲስ ኣበባ ሓደ ግዜ ታሽሙ ክኸውን ከሎሲ መዓቲ ቴንዳታት ሒዙ ከይዱ ገለበታት ገ እዞም ኩሎም ናይ ኣፍሪቃ ናይ ቀደም ናይ ትራይባል ነገስቲ ቺፍስ ሒዝዎም መፅኡ እያ ነዚኦም ዝኸውን ሆቴል የብልና ደሞ ኢትዮጵያ እንታይ ገትሽኩ ኣነ ባዕለይ ታሂሙ እዚ ቴንዳታት ሒዘ ክመፅእ ከምኡ ዓይነት ኣሎ እያ ናይ ኢሳያስ ሜንታሊቲ ናይ ፌም ሜንታሊቲ ናይ እንታይ ይራኸብ እያ ኮምፔር ትኸውን ይኽእል እያ ሕጂ በጋ እዚ ኩሉ ዝብሎ ሕጂ ዛዕባ ናብዚ ዛዕባ ተላዒሉ ዘሎ ዛዕባ ኢሳያስ ሕጂሲ ብዛዕባ ውግእ ፀሓተርቲ ይዛረብ ኣሎ ንሱሲ ቀንዲ ናይ ውግኣትን ናይ ረብሻን ፊተውራሪ ኮይኑ ዓለም ንዓለማ ፈሊጣቶም ገላ ሕጂ ተመሊሱ ከዓኒ ይኸስስ ኣሎ እዩ ዘሎ ሓደ ካብቲ ዛዕባታት መምህር ጠቂስዎ ዘሎ ማለት እዩ ወይ ከዓ ኣብዚ ፍላየር ሚብናየ ዘለና ካብ ኣርእስቲ ኣብኡ ዘሎ ኣነ ንካልኦት ክኸስስ ይኽእል ዶ ንሱሲ መሃንድስ ናይ ህውከት እንከሎሲ ናይ ህውከት ይገብሩ ኣለዉ ኣሜሪካ ህውከት ይገብሩ ኣለዉ እዞም ኢትዮጵያውያን ከዓ ሕጂ ማለት ምስኡ ኮይኑ ምስ ዓብይ ኮይኑ መዓት ህውከትን መዓት ገለን መዓት ፅንተትን ዘካይድ ፀኒሑ ጥዊ ኢሉ ከዓኒ ታሽሙ ይገብሩ ኣሎ ስለዚ እዚ ዝገብር ዘሎ ንምንታይ እዩ በጋታዩ ኣብዚ እዚ ድሌማ ስለ ዘሎ እዩ ድሌማ ሓደ ናይቲ ሰርቫይቫል ናቱ ክህሉ ኣለዎ ካልኣይ ከዓኒ ነቲ ዝና ናቱ ንምስልሳል ከዓኒ ኣብ ዝተፈላለየ ግዜ ብዝገጥሞ ብዝቕየር ተቐያሪታት ቫርያብልስ ኣብዚ ከባቢኡ ዝኽእል ነገር ብኡ መጠን ከዓኒ ኣይግድሶን ወይ ክፀርፈኒ ሰብ ክብለኒ እዩ ሰብ ክቀፀረኒ የብልኒ ምክንያቱ ሲንግልት ሂምሰልፍ ሓደ ዲክታቶር ኣብቲ ዘለዎ ቦታ ካልኦት ኣይግድሶምን እዩ ካልኦት ህዝብታት ኣይግድሶምን እዩ ህዝቢ ብዛዕባ ብኤርትራ ኣቢሉ ላኪን ትማሊ ከምዚ እንዲካ ትብል ነርካ ስለምንታይ ሎም ትብል ኣለካ ክብሎ ዝኽእል የለን ስለዚ እታ ዓዲ ናይ ሓደ ሰብ ናይ ኢሳያስ ስለ ዝኾነት እያ ስለዚ እቲ ዘሎ በጋ እቲ ቨሪ ቨሪ ሰንትራል ኮሽን እዚ ስጋቢ ኣብ ቅድሚ ካሊእ ዘረባታት ምዝራብ ኣብ ሰላላት ኣብ ገለ ምዝራብ ብኣንደበት ደረጃ ወይ ከዓ ብኣናሊሲስ ደረጃ ወይ ከዓ ብትንተና ደረጃ ወይ ከዓ ኢንተሌክቹዋል ደረጃ ክትሪኦ ዘለካ መጀመርያ በጋ ተቃዋማይ ኤርትራዊ ነዚ ክልተ ነገራት እዩ ከንብብ ዘለዎ ኣብዚኣ እዩ ክኸውን ዘለዎ ኣብ ልዕሊኣ እዩ ክሃንፅ ዘለዎ እቲ ኣንፃር ኢሳያስ ክገብሮ ዝደሊ ዘሎ ጉዳያት ወይ ከዓ ክካይዶ ዝኽእል ዘሎ ስለዚ ኣብዚታት ቁሩብ ትለ ሃሰስ መሰስ እንተተባሃለ ሕማቕ ክኸውን እዩ ዝብል ኣረኣያ ኣለኒ ስለዚ ንመምህር ዞርየ ዝሕግዞ ዘለኹ ነቲ ዲስካሽን ንምኽፋቱ እንተዘይኮይኑ ስቕለ ጀነራል ኢሹ ተዘልዕል ዘለኹ ስለዚ ወዲ ኣለኹ መምህር ጽቡቕ ጌርካ እስማኤል ቦኤ እናቐላዕና ክትኣትወለና ዘበለኒ እንድ ትገዛ ክኣትዎ ክኽእል ምእንቲ እዩ ሓንቲ ካልኦት ኢዶም ክሓፍ ዘየበሉ ኣብዚ ናይ ሕጂ ዝኸይድ ዘሎ ኩነታት ቀዳምነት ኢሳያስ ኣነ እቲ ኣገባብ ባገጣጥሙ ዳሉ ተገላዋጢ ክትብሎን ከለካ ዝቕበሎ እምበር ዕላምኡ ኮንሲስተንት እዩ ነይሩ እየ ዝብል ምክንያቱ ካብ ቃልሲ ጀሚሩ ዝወስዶም ዝነበረ ስጉምትታት ድሒሩ
ቀፂሉ ከዓ ድሕሪ ናፅነት ኩሉ ሳዕ ኢትዮጵያ ምስ በለ እዩ ከይትበታተን ክንቃለስ ኢና ኢሉልና እዩ ምስ ኢትዮጵያ እንትኸድና እንታይ ምስለኩም ኢሉ ንመቃለስቱ ኣቕሪቡ እዩ ኢትዮጵያ ብዝኸደሉ ግዜ ኣብ መቐለ እዚ ካብ ሕጂ ንድሓር ዝዶብ ዝቁም ነገር ኣብ ዘይኮነሉ ኣብ ዘይቁፀረሉ ደረጃ በፂሑሎ ኢሉ ድሒሩ ብግርጭት ምስ ህወሓት ምስ ትግራይ ኣብ ዝጀመረሉ እዋን ብዙሓት ናይ ኢትዮጵያ ናይ ኢህወደግ ተቃወምቲ ኣሰልጢኑ እዩ ገለ ካብቶም ዝልለዩን ሕጂ ተቃወምትን ብካሊእ ወገን ከዓ ደገፍትን ኮይኖም ዝቃለሱ ዘለው ሓደ ካብኦም ኦኤልኤፍ እዩ ኦሮሞ ሊበሬሽን ፍሮንት ንኦሮሞ ናፃ ምውፃእ ኢሎም እዮም ተበጊሶም ዘድሊ ሓገዝ ዕጥቆም ስንቆም ይስልጣኖም ሓላፍነት ወሲዱ ካብ ኤርትራ ዘሰልጥኖም ዝነበረ ካልኦት ናይ ኣምሓራ ዝተፈላለዩ ሓይልታት እዮም ካልኦት ብደምሒት ዝስየሙ ናይ ትግራይ ተቃወምቲ ኢሉ ዘቐሞም እዮም ካልኦት እውን ኣይ ቲንክ ዓሰርተ ዝኾኑ እዮም ነይሩ ሕጂ ናብቶም ኦሮሞ ክምለስ ከለኹ ሕጂ ኦሮሞማ ዝብል ጉዳይ ኣምፂና ኣብይ ክኸሶ ይኽእል ዶ ምክንያቱ ወላ ድሕሪ ኣብይ ምምፅኡ እንታይ እዮም ኢሎም ተበጊሶም ኦሮሞ ንሚእቲ ዓመት ዝኣክል ኣብ ትሕቲ ኣምሓራዊ ስርዓት ተጨፍሊቕና እዮም ሕጂ ተራና እዩ ኢሎም እዮም ተበጊሶም ስለዝኾነ ካብ እቲ ኦኤልኤፍ ወይ ከዓ ሕጂ ኦኤልኤ ኦሮሞ ሊበሬሽን ኣርሚ ዝፈልዮም እንታይ ይመስል ኢሳያስ ከ ምስቲ ዘሰልጠኖም ሰልጢኖም ዝኣተውሉ ሕጂ ዘለዎም መርገፅን ምስቲ ዝኸሶ ዘሎ ንኦሮሞማን ብኸመይ ይራኸብን ይፈላለን ትብል والله بزعبة consistency you are right يعني Isaias has been consistent كل ጊዜ يعني ግን ኣብታ ዓባይ ፍሬምወርክ ኣነ ዝበልኩ ኣብ ውሽጣ እቲ ምልዋጥ ገለ እንተዘይኮይኑ እቲ አይዲያ እዚ ናቱ ዝና ታርጌት ናቱ ኣብ ሜዳ ናይ ኢትዮጵያ እዩ ዝደሊ ስለምንታይ ሕጂ ኣንፃር ንምንታይ ይፍትን ይኸማን يعني እዚ ናይ ኤርትራ ናይ ኢትዮጵያ ገለ ክፅጉመን ከሎ ከማን ናብ ኢስ ሱዳን ከማን ይኸይድ يعني ኣብኡ ከማን ይመጣጠር እዩ يعني ኣብኡ ይመጣጠር ስለዚ በዚ አንግል እዚ እንድሕር ዳ እሚትካዮ ናይ ኢሳያስ ነገር يعني تشويه يعني ግሎሪ ይደልሎ يعني ግሎሪ ብንግስነት ድዩ ብገለድዩ يعني ኣብ ታሪክ ካቱ ይደልሎ يعني ስለዚህ don't be surprised يعني صباح ንገባ ኣብዛ ናይ ኢትዮጵያ ናይ ገለ ነገር ድሕር ዳ ዘይትኸውን ኮይና ሕጂ ከዓኒ ሱዳን ዘሎ ኩነታት ገለ ኣላው ይገብሮ ይኹን ምልስ ኢሉ ከዓኒ ኢረደንስስ ፖለቲክስ يعني ስግረ ፖለቲካ ብምዕራብ ኤርትራ ቢሉ ከማን ክፍሕተር ይኽእል يعني ናይዚ ምልክታት ኣለና يعني ርኡይ ነገር يعني ዝኸይድ ዘሎ ነገር ርኡይ ነገር يعني ንሪኦ ዘለና ነገር ስለዚ እቲ ኮንሲስተንት ናቱ ኣብቲ ክሊ ናይዚ
ከም ቁጥሪ ከም ፕራዮሪቲ ነምበር 1 ኢልና ዝኾነ ኣብኡ እቲ ኢንኮንሲስተንሲ ዘርእየካ ንሱ ከዓኒ ንሱ ፈትዩ ዘይኮነሲ እቲ ኩነታት ይኾን ምክንያቱ ክልተ ነገራት ሂላክስ ቱ ቲንግስ يعني ክልተ ነገር ዝጎድሎ ነገር ኣሎ يعني ከምቲ ዝበልና يعني ሓደ ህዝቢ ኤርትራ ንዑ يعني ነዚ 3 ሚልዮን ነገራት ሒዙ ታሽሙ ክኸውን ኣይፅቡቅ ካልኣይ يعني وابتي عبي ميدا خصاوته زخيل كابيتال كا يبلون يعني ريسورس جو يكون ولا قال يكون زخمان يبلون زخلت نجار يعني فاكتور ناي من البات كعوته زخيل نجارات زي يبلون يعني زي يبلون يعني اكندو امنتاي مركز الله يعني على هذا ويك بوينت تاع مسرعي يعني اتي ميليتاري ارم بترناتو يرغدا يقول لك زي يرغدا زغدا كغريفو زخاخلك هافيلو يعني اتي وتهدراوي حي ناتو ايوتي يشغلوا يعني بسبديو ولا بقله نعي زقنكر يعني عاي تكمل يعني ግን ስዳብ ሕጂ ፍረት ህቦ የላና አብዙ ቦታታት ፈቲኑ ፍረት ህቦ የላና ስለዚህ እቲ ንሱ ዘይስተው ዓለሉ ዘሎ እቲ ንሱ ዝተሐልመ ዘሎ ፕራዮሪቲ ኢሉ አቀሚጥዎ ዘሎ ሽቱ ክወቅዕ እንተ ኮይኑ يعني ዘድልዮ ባይታ ኣለዎ يعني يعني اول demographics very important يعني demographics very important يعني عملت زي يعني حدا اثيوبياوي ويكا حدا ابي ويكا حدا اورومو نيرو انت زخون ولا سيتي has got 40 million 50 million people يعني ناتو يزبلو مالو يعني يساعد كم يقولون يعني عملت تي بيز ناتو بيز يزلو يعني ماتيريال يكون قال يكون سوهاني he played a very negative role كندي ابزي انفستيجيرو حيلو لتهزبي كندي نابتز دلي زلو خيد قبل نعو دقيسو تاشو دقيسو خيدي زلو يعني لا ابزي دادا استراتيجي سيو اساس تاشو بي خيد قال زبيت انا I don't buy it يعني to some extent I don't buy it يعني he's foolish يعني foolish politician معناته تزلكا سريع خانيا هبتين كان هانيس كان يا تبقى زلكا امبري تعبيد كازل نعو ادخين كاي كون كان زلكا حجي بقى سلامنتا يجي انصار اورومو قال بزول معناته تاخذ صوت الله دخل اثيوبيا قال تخون سلازلا قال فورسز تخون سلازلا يعني نسو ايشو ناتو اوروموما ولا قالتات قال زلعلو زلو ايديولوجي حدش قال زو على دكتور جلاتا صحفتي ويكا عبيتي اورومو ثينكرز زخنوا زلو يعني هو طاوم قال يعني ناتو نايزي صحافه يعني بروفيسور جلاتا ولا تاهم زلو ابي نايس ستيز زلو اي دونت نو يعني اي دونت نو اذا اوروموما انت شو ايديولوجي يعني سي نقول زي ابي زي حلقه 100 عام طب اورومو اللي بثلاث باربعه شنخ سلا اذا سمحوا يعني مو زي ناي دومينيشن ناي إثيوبيا غاني ناي منشمو غاني تاشمو سلازوهانه سلازداخمو نليسات المحبار زمصاي فلسفنا يعني أماين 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 مسي فطرت مسي فتاري زلو تاشمو أبو زخيد يعني تاشمو يخوني غير يعني أنا من تاي الصابة يعني عندي تقع حمرت ناي أوروموما أيديولوجي يعني سيد بسلبنان بخرستنان بجلتات دي فحقبل يقولون أورومو نحن دا بوتو نعو مسمطنو ወይ مسقطرو زنبات أتري بوتا أب إثيوبيا كله أنت تخينو كابز خلت شنخ بأيديولوجين بهالمارتن بقى كفالا لي يقولون تباهيلو زمت فلسفنا يعني حجين إساس بقى سلمتها على رمد خونا يعني أتي مانيش موكل وزنبره يعني بخالي أنبي تنبي ونيرو شو يعني زي أبي يعني 2018 كمسخ له أبي نماني وكل نيرو على يمكن نيرو يعني إليتنا ناي أورموني ناي أمحران بمعرض درجة يعني بايتا غيرهم نبي هي يعني ودي وزلو ناي أمرارها إثيوبيا زمن سنو أجواب ولا ونو بزي كبزي حجي زلو إثنيك موني بعد أورومو بعد قلة بوتا زهب زلو ويكاني زمشاشي زلو شنو نص تعرفوا قال سنترلايز زخنو ولا بريجنال
ريجنال يعني فيدراليزم ناي ريجنس ناي ethnic زي خانسي ناي ريجنس أبيلو تعيشون خمس تصفى سلزنا براي مس من شو استعارنا مس أبي استعارة أبي نجزار وسلاكي أتي زي خسر حلو زي ليه بوتا من إساسي زي كمان خجورة زي كعلى زدهم أزلوا أبوه شجر بصقم مسخانه يعني نتم محلات كلمة يعني كلمة هم نبي أوروبا نتاعهم خون ديليو هذا أما صار نايب على الجوار نايب على الجي نايب على الجلاتي يعني مو مثلا في مريحنا تاون تاجو أو مثلا كرر حجوا هذا لا إساياس حج سلام انتهي بزعل أورومو ما زار وزلوا ده رئيلنا نتي مشروع ناتو صعب نجر ويكاني يعني زي الداخل نجر مليشو كومبليكيت زي قبر نجر يعني يخيل سلو زلوا يعني كواليفاي دي كواليفاي ده حتى تقاومه ناي مليشو اللي أورومو قاي وكلني وقايلو أورومو يوكلي بلن يعني أورومو زي وكل فلسفة هذه قالتها إيدي يعني فلما انتهي تاجي يعون تاشمو ناتو مشروع ناتو أبقى يعني تابعي ويكاني أبقى تاشمو هنا لتي يعني رسيل ناتو ويكاني متحوار ناتو هون قالوا قالوا حالي بوسي يعني زين حبشة سنتريك تاشمو نسيتي عندي متصوتيو يعني سياسة متصوتيو نعوق يا حزي نتون قالوا تكحز ويكاني توقع كحز ويكاني قالوا أي كليني يعني أي كليني سلازي أبزي إذن عند حدا أبي توقع خسيرو ويكابي توقع يعني بحكي عميق زخونة شفت عند حدا سوشيال ايكونوميك وايديولوجيكال شفت عند حدا تخيلوا كل نقدر يبلاش له دي من شويه at that point نمر يعني anticipate that إساياس will turn to قدارف قدارف كسلا ومحجر اريا يعني ابو فتش وين اللي على يعني عندما يبوسي فقد كوينو في رجيم اسمه قد انت كوين يعني maybe he's running out of time يعني نسو زي بزحوا له اي كيل كان اتليست زي تي فلسفه تي مشروع تكوني بوليتيكا مزي مشروع تتعيز زول الى نزارب زلنا يعني هو الى ابتينا اساياس بيرسونال نغبر زلنا يعني عملنا يصبحي تكاي نازل خقصل زخيل خقصل زخيل خوني خيل يعني ونوص يعني we don't know يعني انا قلت كنت خليني ناحيتي يعني من أنا خوني خيل لازم أبي إساياس بيرسونالايز غيرنا ما في أقوام ناتوني برايورتيز ناتوني بوليتيكا ناتوني حتى حساسبة ناتوني نا كنت تنزل لنا مثلا يعني دكتور ممر ودي له ثانك يو اسماعيل حتى كوسكا سخانتا ني نزي زهر تفاديهم زبلو نابي كم زخيد زيشبطون دحون سانا زمسل عبي حدا خابتي فخرو خينو زلو هذا 3 مليون هزبا إيرترا 3 مليون سراويت الدالينا لنا زبيدي عجينا بتهلو يكون النت نايتي زخيد زلو انترينا يو مسنايتي قديمة ناي عبيت هاجرات دليت جيوبوليتيكا ومقوطصار وقدامنت بحر إيرترا فتق مندب سويس كانال مترب سويس قرن أفريقيا ذلوان علامانا تححزان توقع قليل كون زخيل كوينو يسمع عنن رئيسي إرتراويان تزلو تمنقس تزرقاقص حجي كدم حجي بوش تزمس حبريتاتاتي نيرو عم سلطان كم زلو حجي قن بعلي ني برقير نحملو ما نسي يسلطنن يعطقن كم زلو زفلت له جيزي
توجه برجز كاد زلو خينو دو كاد زتدالو خينو دو الكاد خد جمجمة خير ويس نازي كعرف زخل بايت هاتات يهلو انت تخايدو كمانا هاجرنان هزبنان نمقطعم زي بتمكحتي نبرلو زكاد زلو وتصيتناي كلتيوم ملختي زخواني وقع زغطل وقع مالتي سعبيناتو انتاي رأيك Well, it's a very interesting question. ምናልባት ከማን ذيك አናሊሲስ ካለ ትርጉም ጭቡጥ በዝም ታሽሙ ሆነ ያለ ሁሉ ጊዜ በትንተና በአናሊሲስ ቢልካ circumstantial issues ከቢቦ ዘሎ ወድዓዊ ኩነታት ከመሎ ኢኮኖሚ ወገለታት ገለ ዩኒቲ ናይቶም ፕሮታጎኒስትስ ያነቶም ይቆራቆሱ ዘለው ሸነኻት ውሽጣታቶም ከመይ ኣሎ ሪሶርስስ ናቶም ከመይ ኣሎ ዓይነት ያሽሙለዎ ዝታት ኣሎ ያኒ ኣብሪኡ ከዓ እቲ ናይ ደገ ረቋሒታት ከማን ኣብቲ ማርጂን ክነቐምጦ ኣለና ያኒ ኩሉ ግዜ ምክንያቱ እዚኦም ሰራት እዚኣቶም ጀመርትን ገለታት እዮም በሪ ያኒ ከጅምሩ ይኽእሉ እዮም መቕፃሉን ዘይመቕፃሉን ላኪን ካልኦት ፎርስስ እዮም ዝውስንዎ እያ እቶም መሳርሒታት ዝሰርሑ ስፔር ፓርትስ ዝሰርሑ ገለ ዝሰርሑ እዚኣቶም እዮም እቲ ናይ ምፍፃሙን ዘይምፍፃሙን ወይ ከዓ መን ይዕወት መን ይኸስር ዝውስኑ እዚኣቶም እዮም ያ ስማዕ ዘሎ هو سمعنا اوكي አይደነው እዛ ሻሻ ተጠልሚታ ስለዚህ እዚኣቶም ብዙ ሁሉ ክትከውን ኣለካ ስለዚህ ይባጋ ኣነ ውሽጢ ኢትዮጵያ ንሕና ርኢናዮ ማእስዩ ማለትም ዓብዪ እዚ ሪስክ ክወስድ ዝኽእል ሲ ማእስዩ ኢኻ ክትሓትት ዘለካ ያ ኣብ ምንታይ ኩነታት እዩ ክኾን ዘለካ ጊቭን ሕጂ ዘለዎ ኩነታት ኣብ ግምን ድሕሪ ኢኻ ያ ንኣብነት ኣብ ብዙሕ ቦታታት ውግእ ይኸይድ ኣሎ ያ ኣብ ኦሮሚያ ውግእ ይኸይድ ኣሎ ኣብ መንጎ ኦሮሚያን ኣብ መንጎ ሶማልን ኣብ ኢስት ኢትዮጵያ ቅሳነት የለን ኣብ መንጎ ዓፈርኒ ኣብ መንጎ ሶማሊኒ ካኒ ብዙሕ ታሽሙ የለን ኣብ ማእከል ኢትዮጵያ ኣብ ዞን ሰንትራል ኢትዮጵያ ያኒ ኢትስ ኢንፎርማል ያኒ ካቢ በገምድር ጀሚርካ ብጎንደር ጀሚርካ ክሳብ ሸዋ ክሳብ ወሎ ያኒ እዚ ኣብ ብጥብጥ እዩ ዘሎ ያኒ ማለት ቅሳነት የብሉን ያኒ ኦሮሞ ሴም ሲንግ ያኒ ኦሮሞ ሴም ሲንግ ያኒ በኢኮኖሚ እንተኮይኑ ከማን ሕጅስቲ ቁሩብ ፍልክት ያኒ ተንከስ ዝብል ዘሎ ያኒ ናይ ኢንቨስትመንት ናይ ብንዛይድ ያ ብንዛይድ ኣብ ባንክ ናይ ኢትዮጵያ ዘቐምጦ ወይ ከዓ እንታይ ዝበሃለ ያኒ ዲፖዚትስ ኣብ ባንክ ናይ ኢትዮጵያ ዝኾነ ከም ልቃሕ እዩ ማለት እዩ ማለት ኣብቲ ባንክ ይቕመጠሎም ይጥቀሙሉ ግን ዳሕራ ይኸብልዎ ማለት እዩ ምክንያታት ብከምኡ እንተዘይኮይኑ እቲ ኢኮኖሚ ፅቡቅ የለን ያ ፅቡቅ የለን እቲ ኣሰትስ እናተሸጠ ይኸይድ ኣሎ ተሸይጡ ከዓኒ ዋግኡ ኣብ ክንዲ ኢንቨስትድ ዝኸውን ኣብ ውግእን ኣብ ታሽሙን ይኸይድ ኣሎ ስለዚ ማእስዩ ዋጋ ዲሳይድ ዝገብር ዝገብር ኣብዚ ሪስክ ናይ ውግእ ክኸፍት ዝኽእል ዓብዪ ኢልካ ክትሓትት ከለካ ኣብቲ ፕራዮሪቲ ናቱ ሪል ዝኾነ ቀጥታ ኣፌክት ክገብሮ ዝኽእል ወይ ከዓ ተፅዕኖ ክገብረሉ ዝኽእል ሲ እንተቐሪብዎ እዩ ንኣብነት እቲ ፓርቲ ናቱ ኣብ ምኽሳርን እዩ ኣብ ተኣሽሙ ንኣትዩስ ዊክነድ እንዳኾነ ኸይዱስ ኣብ ኩሉ ቦታ ኣብ ዘለዎ ቦታ ኣብ ኣምሃራ ዘሎ ኣብ ኦሮሚያ ዘሎ ኣብ ገለ ዘሎ ብራንችስ ናይ ፒፒ ናይ ፕሮስፐሪቲ ፓርቲ ተዳኺሙስ ኣብኡ ሽግር ኮይኑስ እቲ መንግስቲ
أبي موداقن زي موداقني بالانس نحن بس يحموني خاني كان زواصو نحن سينو زو جيز خاطو خيري انت زي اللي خاطو هاي كده كله يعني كونسامبشن بروباغندا قال من البات يتي حتى حبابر زغير إثيوبيا حتى حبابر زغير حدا ايموشنال ايشو قال بإيرترا مخسار زخسروا نجار هاي بحرين هاي قال له وزي انت دعيل كامل البات زيتات قال له ايتي ببقسيو يعني الصورة تي شجرو بحلف أبتي باور بيز ناتو يعني أبي وشتي أورمو يعني ذلو قرقصاتي الناس خيلو يعني مرحنة كجبر التخيل يعني من بعد الجوار بعد بقى من هاتولو وقال تاجل زم صورون قال زنورهم يعني وناي ناوي مرحتي وقال تاجل يعني زياتهم يعني كل شجراتهم فتحهم سي ኦሮሞ ብሓደ ብዝምፂ ክዛረቡ ክኢሎም ንዕኡ ኣይ ውክለና እዩ ኣብ ዝብልሉ ደረጃ ንድሕር በፂሑ ኣብዚ ግዜ እዚ he would take some risk يعني power is very dangerous يعني መጨረሻ እንድሕር እንተ ኣሽሙ ኮይንካ ብዘይካ ሳዕሪ ትቆላ ኦፕሽን እዩ ዘለካ يعني ولا قتالها ምዃኑ እንዳሪኢኻ ሪስክ ትወስድ ኮሚታት ትኸይድ ግን ከምዚ ሕጂ ዘለዎ እንድሕር ኮይኑ يعني حنتي نجار خبرة زغل وش أنا ذاتا كتير هنا تغل وال you can't rule out كذا ترى شو rule out جوري تغيرني ها وجوه هون يغيري يعني حصل كحزوه حلو يجلا حلو لأن كان there is one reality يعني حسب محزني حسب retain نايم مقبارن issue ويكان equation نزخ solve تجورن لك يعني نزخ solve تجورن تذكر مجرد كان حسكايا موني العرض عاد حقندي عامدات كانت خسروا خينك يوزلس يعني يوزلس لازم كله كالكوليشن استزي قال له يعني تبتاج ما قيمته بوغن اي ارترا قداي بحلفي ابزين اي سواسا سالت تاشمي يزلو يعني اتي ايكونومياوي ديو ناي هيومن كابيتال ديو ناي قال يعني كي الريلو زيك الى اقوى تهاشي زلو أنا في consumed يعني exhausted يزول يعني هاي حنيش جمير كاسي فصار زي أنا يحجينا يتقرأي زغنا أو حريرو زلو كابيتال أو يخاني يعني strategist أيتبولوني سياس in fact he's a political idiot زبول كوا عن توي إذا تاجي يعني إذا خويلسي يحررون يروح حجي لنفسنا يمكن خان نساء ما برايورتي نمبر 1 ምክልኻል ዝኾነ ዝኽእል እንተዘይኮይኑ የብሉን እያ على سي خمتي كجبرو زخال انت يعني أمحارة حيزوني يعني أورومو بحرية بي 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 بأبي راح أورومو حيزو يوتي برايورتي نمبر تزناناتو كارد خصوات فتينو زنبري يعني قبل تشين حسن شمونتن بس عندي عمدات سيب نسي حيزو خصوات حاسيبو زنبري يعني زغالي أي سلطان يعني حجي بقى يعني داي مكلخال انت زي كوينو ناي مهجامي تحستو على إريترا ذلو كوينو أي رأينا أنا يعني قد هذا أدفنشرس نحرق عندك دليو كابتا جمدي مثلا كملت رؤسونا بي بلاد صقام لي نقلن مبالي زي أصل زي ترد يزخو لي غيري يعني از أناليست سي إذا كاب قمتنا طفيه ولا كل ذات قمتنا قولوا له يعني which is a big scenario what are the scenarios within the scenario إذا سات كله أبدي قمتك نوصلون خير سلازم بعد تقالي مجدي تيجي سي ناي choice أيكونن أبزي هم ما تزي ناي كل يوم شنخات choice أيكونن قد يعني modified بزي زولكو سيناريوهات كله زخيل ويكا ادفنتشرز زخونه سقومتتا ناي موساد ناي انا انت زي اللي سعريته قلا عينتي كون انت زي قاطيمو اندحردا كله كالكوليت غيركا يعني كله انا لا انتحر غيركا يو اثيوبيا دول بيرتا دول يعني I don't think war is imminent يعني ግን ኤርትራውያን ሓደ ታሽሙሉ يعني ወራ ይኮነን ኤርትራውያን ክፈርሑ ዘለዎም
يعني ناشونال يونيتي ناتهم انتاي كخوني او كفرح زلهم إريتراويان الصغا انتايو يعني ساوزرن إريتريا تتأفى كاب إيد إريتراويان تخيل بوقا يخون تنكيدا بحمق عم محدراني بسنة زخونة محدران ناتي هزبي ألينيت ناي مقبار ستوبي زخونة عشا زخونة بوليتيكا مو هاجر ناي يعني ناشونال يونيتي أما أخل زي قبر تحسه انت ليكا يعني دي ساوث اريتريا you can lose it very easy يعني ايد كيف تقصت كلها كنت كسرات تخيلها يعني مسمعني اخذوا يعني مس حزبي تنقل خطوة يعني وكا غوريلا فايتنا او تاشمو نساتا من غوريلا توين سامبا من قستن دي هون كذا الله سراويت هذا بس يعني خمس ايثيوبيا يعني اريترا سراويت زاتوات ولا ايثيوبيا سراويت نبي تግራይ زعلت قال يا تقبر مناتو unfortunately you are a government now يعني you are a government you are establishment يا خان الصخه حجبوا يا غبي يعني يعني تنكلኛታት يعني بحلفي بعد ከባቢ ዘሎ ገንዘብ ዘለዎም ሸነኻት ከም በዓል ኢማሬትስ ከም በዓል ገለገለ እንድሕር ኣብ ጥቕሞም ኮይኑ ዋላ እውን ኣሜሪካ እውን ትኾን ኣብ ጥቕሞም እንድሕር ኮይኑ يعني ንኤርትራ ኣብ ኤርትራ ዘለዎም ታሽሙ እንድሕር ላሕሊሑ يعني ኣብ ኤርትራ ዘለዎም ጥቕሚ ኣብ ናሽናል ሴኪሪቲ ናይ ኣሜሪካ እቲ ስሩ ተልኣቢብ يعني ናይ ተልኣቢብ يعني ሴኪሪቲ ናይ ሴኪሪቲ ዩቲ ፕራዮሪቲ ናይ ኤርትራ ወይ ከዓ ኣብ ኤርትራ ዝገበርዎኒ ሕጂ እውን ክገብርዎ ዝደልዩ ዝወጥኑ ዝውስን يعني ድሕሪ ዳ በቲ ሓደ ሸነኺ ክሰላሰል ኮይኑ ድሕሪ ዳ يعني እቲ ጋልፍ ስቴትስ ከም በዓል ኢሚሬትስ ከም በዓል ገለ ምስ እስራኤል يعني ኣብርሃምስ ዶ ገለታት ዶ ገለታት ስምምዓት ይኸይድ ኣሎ ብኡ እንድሕሪ ዳ ተፈቲሑ ወል ስትራቴጂክ ኢንተረስት could change يعني እንድሕሪ ዳ እዚ ስትራቴጂክ ቼንጅ ሽፍት ገይሩ እሞ ንስኻ ናሽናል ዩኒቲ ናትካ ላሕሊሑ ከምዚ ሕጂ ዝኸዶ ዘሎ ድሕሪ ዳ ሃልዩ ሓታ ብዚ ናይ ተቃውሞ ደረጃ يعني ድሕሪ ዳ ህዝቢ ደንካልያ ማእኸል ዘይገበረ ኦፖዚሽን ናይ ኤርትራውያን ስትራቴጂክ ኣይኮነን ولا عندي استراتيجيك تاشميه يقولون يعني you are losing يعني the cradle where your state has started يعني تا يعني مدحنتي داي تا هاجري قبيرات الله زل نعات خس ندحر خسيركا يعني ادن كالي ندحر خسيركا وي حسب ندحر خسيركا ولا your national unity is in on the brinks يعني on the brinks سلازي كم ኤርትራውያን እንታ ሽዊታት ኣብዚና ክንሓስብ ዘለና يعني ኤርትራሲ ቢውግይ ገረታት ንፋሓ ክትብል يعني ብናይ ናሽናል ዩኒቲ ናታ يعني بقبو زي محداروني زي مخانون نصيو من الوقت دي استراتيجيك ثريت نيرتراو كخون زخيل إلى إذا حسب أنا ممر سلازم بعد تقالين حتوها مثلا قبل السخينة بعد كده بدنا يعني الشيء ناتي الرعية ناتي تامتا ها كمتي زولكو خوينو حجي بإثيوبيا ويكا بإريترا زلعال وجي اللي كلهم أب سيلف ديفنس تاشميهم زلا حجينا بنزل ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ገና ዘይተረጋገፀን ኩሉ ፋሒሉ ዘሎ እዚ ኢትዮጵያ ኣቲ ውግእ ኣይትኸፍትን እያ ምክንያቱ እቲ ስትራቴጂክ ፎር ፍሮንት ናይ ዝኾነ ይኹን ዋላ እውን ኣብ ደንካልያ ይኹን ታሹ it is ኮምቦልቻ ኮረም and ዛላምበሳ ፍሮንት እያ ቲያትር ዩቲ ናይ ውግእ ናይ ታሹ ናይ ኢትዮጵያ ውግእ استراتيجيك استراتيجيك الرعاية خخون زلو يعني خخون زلو سلازي أبي تقرأي زلو خناتات زي أبي ولو تعشمي زلو كم زي حجي زلو أنت وين الحراء الليسي أبي ما تعشمي زخفت أنصار إساس أي مثلاً فهمني زلو مو ودي له نار. Thank you اسماعيل بأنصارو انترينا يا أخي إساسني نام حرا حيلتات درجة بملو حيلو يدقفون كم زلويو زمن كلهم تم أبوش زلو يخونون أي أم حرا تقاومو أوصا زلو politicians ناتومون ززاربولون زتأمامنلون درجة كم مخانو إنا نرئزل لنا كالي ناي
ትግራይ ጉዳይ ናይ ፕሪቶሪያ ጉዳይ ኣብ ዘይተፈፀመሉ ስለዚ እቲ ናይ ትግራይ ኢትዮጵያውነት ክቕፅል ኣብ ዘይክእልሉ ደረጃ እናተራእየ ንባዕሎም ንህወሓት ዳርጋ ኣብ ክልተ መቂሎም ዘሎ እቲ ኣብ ስልጣን ዘሎ እንተበልናዮ ይሓይሽ ምክንያቱ ታደሰ ጀነራል ታደሰ ወረደ ካብቲ ዕላዊ ህወሓት እየ ዝብል ወፃኢ ክንሪኦ ስለ ዘይንኽእል እዚኦም ክንዲዚኦም ተደማሚሮም ንኣብይ ኣብ ሙዳኡ ቀሊል እዩ ካብ ምባል ብኢሳያስ ክጅመር ይከኣል ዶ ኢልና እንተረኣናዮ ኸ ንሱን ነቲ ዓፋር ጉዳይ ዝጠቐስካዮ ግምት ብምእታው ናይ ኣቐዲምካ መጥቃዕቲ ኢሳያስ ዝብሎ ዝኽተሎ ነገር ፕሪኤምፕቲቭ ስትራይክ ከምቲ ናይ ዓና ኣብ ናቕፋ ሰራዊቱ ዝበሎም ወል ዓማ ክሳዕ ትከዓና ዘይተበገሰት ክልተ ብርጌድ ሰራዊት ኣብ ጎኑ ተሰሊፉ ኣንጻር ፀላኢ እናተዋግአ ዝነበረሉ እዋን ነፅነት ክሳዕ ትወፅእ ክፀንሕ የብላን ካብቲ ዓማ ክትሓቅቕ እያ ዝብል ዝተበገሶ እዩ ምስ ሓተትዎ ስለምንታይ ኢና ንናቕፋ ብምዕራብ እንሕልዋ ዘለና ፀላኢ ከዓ ባሕሪ ዝመፃና ዘሎ እንተበልዎ ዓማ ክትሃርመና ምዃና ርጉፅ ሓበሬታ ስለ ዘለና ኢና በዚ ተሰሊፍና ዘለና ስለዝኾነ ኢሉ መግለፂ ኣቕሪቡሎም ብዛዕባ ናይ ወያኔ ተሳትፎ ንሓቲቶሞም ምክንያቱ 2,000 ዝኣክል ሰራዊት ኣብ ውሽጦም ኣትዩ ስለ ዝነበረ ክሳተፉ ድዮም ኢሎሞም ወይ ክሳተፍኦም ሓደ ሲክሬት ትሕዝዎ ካልኣይ ንዓማ ይትረፍ ምስ ወያኔ ምሸይጣን እውን ተዛሚድና ከነጥፋ ኢና ኢልዎም ስለዚ እቲ እንወስዶ ስጉምቲ ናይ ምክልኻል መጥቃዕቲ እዩ at the same time preemptive strike እዩ ስለዚ እቲ ናይ ዓፋር ጉዳይ ብክልቲኡ ክሽፍነለ ይኽእል እዩ ካብ ምባል ውግእ ምስ ኢትዮጵያ ካብ ተላዕለ ንዕይ ፅሑሲ ዝኸይድ እዩ ስለዚ ኣብ ውሽጢ ክፍታሕ ዝኽእል እዩ ብምባል ከሻድኖ ይኽእል ዶ እሞ እቲ ናይ ውግእ ኢኒሽቲቭ ክወስዶ ይኽእል ዶ ኢሳያስ well the كلتنا خليزهون I will pass this question to Bashai is here okay by the way بوقع سلة سمحنا باشاي ياسين نقاسين قاعد حمساكم مو باشاي نباخاتك ليش باشاي tackle this point يعني زيهم بأمحارة وإساياس وغلا زيهم كورسز زياتهم سي ني أبي سي توبل كوغبرو يقولوا دا يكونوني تي حطو مثلا يعني وأنت خيلون كأب بتاعي كنتات يومي كودغ زغيل أبي يعني أبزي سي let us hear what Bashai will teach us okay باشاي كثر مرحبا خمي كنيهم هندغنيهم مسجن دحنا لنا صبغ سمع سنة صبغ ديسكشن أنا كابتا تقميت أجل لك بقص مثلنا كابتا تأثر لله ن3 4 عامات زبا عفينو زشفلق ملاقي هاجر زشفلق ملاقي هاجر زشفلق ملاقي نخالوت كخسس يبقى له لا of course حتى زربا ኣይኮነን ካትብል ማለት እዩ ምባል ግን ክብል ይኽእል እዩ ማለት ሲ ምኻል ዝኾነ ክትብል ትኽእል ኢኻ
كتفا أكايت برو حدا جزء أكايت برو بدي بقى كتكيلا يدخل نهات برو the word can see you can use it anytime نو يبقى دو وحجي إلى مخال ونيرو حق خايخا من كلك من كلكلكها حجي يمحرلو دو يمحرلون يصبقلو دو يصبقلون نمبال يا تا يبقى عدو يس يمحرلون يا تا تعمل سم مالتي مقنياتو حدا بعراي سرقسي حدا درهو سرقه انت سرقه خبله خلصي وصاقع بعراي سرقه كذا انا درهو تسرق انت هلو قال ما خبله خيلي مالتي ስለዚህ ኣየምሕረሉን እዩ እዚ የምሕረሉ ስለ ዝኾነ ኩሉ ዝገብሮ ከዓ ንቃለሶ ኣለና ማለት እዩ ኩላትና ሓንቲ ዘለዓልኩማ ነጥቢ ነራታ ናይ ኮንሲስተንት ምዃንን ዘይምዃንን ኢሳያስ ኮንሲስተንሲ እዩ ኣብ ስርሑ ካብ ድብገስ ሒዙ ዕላማ ነይርዎ ዕላምኡ ክዕውት ከዓኒ ክሳብ ሕጂ ዝገጠመ ይግፀሞ ብዝተፈላለየ መንገድታት ተጠዋወየ ኣብዚ በፂሕሎ ማለት እዩ ክንደይ ህዝቢ ኣብ ውሽጡ ዝነበሩ መቃልሽቱ ከይተረፉ ናቱ ንዕኡ ከም መልኣኽ ዝኣምንዎ ከይተረፉ ጥፊኡ ካልኦት ውድባት ኣጥፊኡ ኣብዛ ዘለዋ ደረጃ በፂሕሎ ማለት እዩ ሕጂ እውን ኣብ ቅድሚ ዓይንና ንኩሉ ሰብ ብዝርድኦ መንገዲ እንታይ ከም ዝገበረ ርኢና ኣለና ማለት እዩ ካብ ሕጂ ንኒሆ ምናልባት ተሪፍዎ ዘሎ ነገር ንሱ እንታይ እዩ መተካእታ ምግባርን ዘይምግባርን ኣረጋጊፁ ናይ ምኻድ ተደይ ኮይኑ ካብ ሕጂ ንኒሆ ዋላ ተሞተውን እኮ ዳርጋ ከም ኩላትናሲ ሰዓቱ ዘእከለ ሰብ እዩ ማለት እዩ ከም ስርዓት መጠን ግን መተካእቱ ገይሩ ይኸይድ ዘሎ ይከይድን ምናልባት ከረጋግፆ ዝደሊ ነገር ይህሉ ይኸውን ማለት እዩ ተሓጒሱ ምእንቲ ከም ዕላምኡ ክመውት ማለት እዩ ብዛዕባ እቲ ናይ ውግእ ዘለዓልኩሞ ንሱን ተጀመሮ ወይ ካልኦት ተጀመርዎ ዝብል ወይ ተሃዲድ ዝገብሮ ናይ መን ኢኹም ትብሎ ናይ ኣብይ እዚኦም ኩሎም ናይ ሃርገፍገፍ ዘረባታት ተደይ ኮይኖም ምስ ወድዕነት ናይቲ ዘሎ ኩንነት ናይ ውሽጢ ኢትዮጵያ ኹን ዋላ ውሽጢ ኤርትራ ኹን ዋላ እውን ኣፍሪቃ ኹን ዋላ እውን ዓለም ካብኡ እንድሕር ከድና ክገብርዎ ዝኽእሉ ኣይመስለንን ዕግርግር ክገብሩ ክእሉ ዶ እንድሕር ኢልና ግን ክእሉ ምስ ዘሎ ምዕባሌታት ሕጂ ኣብ ገዛኻ ኮንካ እውን ዝኾነ ነገር ክድርቢ ስለትኽእል ከምዚ ናይ በዓል የመን ዝግበር ዘሎ ናብ ልዕሊ እስራኤል ክገብርዎ ዝኽእሉ ክገብሩ ክእሉ እዮም ማለት እዩ ወይ ተላኢኾም ገለ ብድሕሪት ዝደፍኡ ሓይልታት ስለ ዘለዉ ብድሕሪት ደፊኦሞ ገለ ክድርቢ ክእል ይኸውን እቲ ሕቶ ግን እንታይ እዩ ወር ፈቲኻ ከይፈቲኻ ትገብሮ ውግእ ኣሎ እንድዩ ከምዚ ንሕና ሰውራና ዝሓለፍናዮ ብሰላም ፈቲናስ ፈቲኖም ኣብ ሓጎታትናን ኣቦታትናን ስም ምዃን ኣብዎም ድሓር ናብ ውግእ ኣትዮም ማለት እዩ ግን ዕላምኡ ንሰላም እዩ ማለት እዩ ዕላምኡ ሲ ሰላም ንምምፃእ እዩ ነይሩ ማለት እዩ እዚ ሕጂ ክገብሮ ዝኽእል ብወገን ኢሳያስ ይኹን ወይ ይጀምሮ ወይ ብወገን ኣብይ ዝጅመር እንተልዩ ዕላምኡ እንታይ እዩ እንድሕር ኢልና ዕግርግር ተደይ ኮይኑ ካብ ዝወድዕነት ከነንብቦ ከለና ዘምፅኦ ሰላም የብሉን ሰላም እንተደኣ ዘምፅእ ኮይኑ እዩ እቲ ዓወት ተረኺቡ ክንብሎ ንኽእል ማለት እዩ ምክንያቱ ዋላ ንዓሰብ ይብላ ዓሰብ ሒዝካ እሞ ዋላ ክሕዛ እንተኸኣለ ሓያል ኮይኑስ ንበል እንድሕር ሰላም ኣተይን ክገብር ዘይክእል ኮይኑ ዋላ ሓንቲ ትርጉም የብሉን ህዝቢ ከመሓድር እንድሕር ዘይክእል ኮይኑ ህዝቢ ብሰላም ክመላለስ እንድሕር ዘይክእል ኮይኑ ዋላ ሓንቲ ትርጉም የብሉን ኣብዚ ሕጂ እዚ ዕግርግር እዚ ብሙሉእ መፂኡ ዘሎ ደኣ እንታይ ኮይኑ እዩ ኢልና ክንሓትት ይግባአና ማለት እዩ እዚ ካብ ድሕረትና ተላዓለ እዩ ማለት እዩ ዋላ ንሕና ኤርትራውያን ኣገባብ ኣቃላልሳና ክሳብ ሕጂ ክመዓራራ ኣይከኣለን ፀላእትና ብግቡእ ከም ተዓንተ ወይ እስማዒል ዝብሎ ዝነበረ ብግቡእ ከነለሊ ኣይከኣልናን ማለት እዩ ብግቡእ ፀንቂቕና ንፀላእትናን ዕላምኦምን መበገሲኦምን ካሃርምዎ ዝደልዩ ታርጌትን ክንፈልጥ ኣለና ክሳብ ሕጂ ኣነ ዝሪኦ ዘለኹ ኣብ ዝተፈላለዩ ገዛውቲ እንድሕር ሪኢኹም እንታይ ኢኹም ትርእዩ ማለት እዩ እንድሕር ትውግእ ጀሚርዎ ኣብይሲ ምስ መን ኢኻ ትኸውኑ ከምቲ ናይ ብቐዳማይ ዝሓለፈ ቁርቁስ ዝሓለፍናያስ ንዕኡ ድማ ከይተረፈ የምፅዎ ኣለዉ ሕጂ ዓበይቲ ምሁራት ማለት እዩ ሕጂ ብጣዕሚ ክሳይ ትኸውን ትስከፍ ትሽቁረር ነብስኻ ሕጂ ከማን ዘሰይም ኣጀንዳ ምፅኦምሲ ምስ መን ኢኻ ትኸውን ዝበሃል ዘረባ የምፅሎ ኢልካ ይገርመካ ማለት እዩ
أنا حدا مهورية تبهايلو سي بهاجر مثلا حركوين ما مس منقصة تطوز بالحج بلو دحري فيزيت تقبروا لكم كونكم زي ميدياتات حج خم بلو قال يوم مالتي حج بتعمي يزدر مكان كما يجي أتوقع تطو تبل حدا مهور حدا نقح حدا عبي تمكرتات نايز كل زي حدا فينا زو هذا لسي كما يجي تطو وقت تطو قبل على وقت كل يوم لولي بلو سلام انتهى دينا أبت حدا جزا أبت حدا فجزية نفرم تبعها هيلنا صاروا وقت بزو كوينا أنتي ور دبنا أنا وق ينسأل لهم صار وق تطو نفرم بيتيشن نقبر قال ما تبعها هيلنا سلام انتهى كونسيستنت زي نخولنا أتوم ديكتاتورز they are consistent مغنياتهم ساتهم انتهى بقبرو لو مش شيطان زنبرة صباح ملاك قبرو ندحري دخول ما تملسهم كانت الملاك زنبرة شيطان قبرو ندحر دخول consistent تكون اللو مالتي نحنا جن consistent تاي كنا حدا تعي أجندة نمس تعي فتحنا مسومه نعو تشكمنا خند نغيل لحراي نرشعه هذا توصلنا جزيا مسينا ما ولا إذا ندحر كم زخون نحنا خمس زين نقبر ده ساتهم زي نت مردعتا أنت إن حركة واسوم سخمز قبر دي اللون يلكاس نتناي سيطان مردعتا نعها خطوز دل مالتي نتناي ديكتاتورس مردعتا نعها خطوز دل مالتي سلازي مسرتاوي فللي ناي ديمقراسن ناي ديكتاتورشيب كم كونسبت خردانا له أبو رجيتنا خاطر كونسيستنسي تقصالنت نرجعس مالتي نحنا باركم تقاوم تمتن كمي غيرنا عينا أسألي زخونة ناي فريندشيب محزنة تصمدو زبلو زلوسي يواصي دي يواصل بعلمن يوم تتصامدو نحنا خمس من نتصامد كساعة كندي كتشكمنا غير كساب عاود كونسيستنت دخلنا كنعود من دخل كرسي صباحنا نقرفهم دينا نتعرارهم ولا أسألنا زلو عركنا تيلا نقبر زي عرقة فورمولا ناي قدم زنبري عن تويل عليكم منوركم ناي إسرائيل صار صيانة صار حسينة زبل الزراربها زيهم كفلا عليه يخوريكم أمريكان بعلاسي كاب إسرائيل زبلته وصعي تتوسنا يتخيلنا سابزا لنا درجة مات سابزا حجي نفلتا لنا درجة علم كتغير تخون جن سابزا حجي زلاجن إسرائيل زي تفوتوا نجر أمريكا تقبل كم ليه تخيل بتاريخ يكون ولا بزحجز لهون أيكون كوادا أحد جزء تي ناتيني هاوسي نت بريزيدنتنا أمريكا إذا قاتوا طلوا مالتي بأنصاره سلمنتاي ندحريلنا تي حيلي معتوت زلو بملؤ إسرائيل سلز قوات أصروه بعالم أبعد إنجليز زلخون أب أوروبا زلخون أب جرمن زلخون أب أمريكا زلخون درجة ملء عالمنا إيكونومي سلز قوات أصروه تحيل خا نعو أنصباريقو مسؤوم يزلو مالتي دلاهم زقبر زلو حجي زأمون أمينهم هابتهم أمينهم حيلهم أمينهم كل نجار أمينهم يمزقبر زلو مالتي نعاتهم كأني انتدعى مالسي بحيم زبل رخيبهم كا فتح بحيم زبل بالعليهم زي شكوندر ندحر اللي خوينو خاني بملكتات ولا خي ترفه كتفقوا علو مالتي ازي هوتي نريو زلنا قال اي نجر نحنا نتود عنتنا كبابينا كما كنريو لنا مالتي عابنت ناي سودان كنتات كما يالو ندحرينا كمين يرا سودان نحنا خنقالس كلنا حجي كما يالا بعل من يمكو خمود قبروا هذلو إذا ما كنمرمر لنا مالتي تمال اسماعيل تذكر تخونكا وزمشخم موي تزاربنا نحنا قلينا نبر بزعبا ناي انتاي بهال ناي ألومناي ناي كسالات مهارو زنوبرو متخابات يقبر نيرو مالتي نعو ذكرهم سي دواصع جنزب نتلي قصال الناس نايت تمرتو كله بحال نيرو إذا حجي عاب حتى ينحرك تكات عاب دلي خاص سنسيتيف سلازغونه نقدفهم بر عاب تايد بحالي مستود عنت ناي اب سودان زولون اب كبابينا زولون اب إريترا زولون مست زمدنا ناي إساياس مسبعال برهان زولون ناي إثيوبيا زولو خناتاتن كل خطاتي اريا بمولو ناي ساوث سودان زولون كل دحرينا يو ناي قبس زولون ناي قله زولو دحرينا يو ريليفانت دي ولا خمئيو كالي خنقبرن نخيل مالستهم نورت مال حجي كلهم ناقشت لك نايم نيرهم مالتي مبزحتهم مالتي يانغسترس يوم ناتهم بلاتفورم ناي الومناي انتاي يخون زلو political stability يخون زلو مالتي حجي do they have to fight for political stability or for alumni in a sensitive area حدا كتتأمامنا له زي تخيل بوتا
እንዳሃለዎ ከሎሲ ኢዝሊ ክጠፍኣሉ ትኽእል ኢዝሊ ክዝረገሉ ኣይኮነን ቤት ትምህርቲሲ ብምሉእ ዓድታት ከማን ጠጠው ክብል ኣይብልን እንታይ ዓይነት ሓደጋ ክመፁ እዩ ኢልካ ትዛረበሉ ኩነታት ሙሉእ ሃገር እንዳሃለዎ ከሎ ብዛዕባ ሓንቲ ቤት ትምህርቲ ሕጂ ክትዛረብ ምናልባት ንዕኦም ግን ኣንፃር ቤት ትምህርቲ ተዛሪብካ ኣንፃር ገለመ ተዛሪብካ ክብሉካ ክእሉ ኮኑ ለዘም ፋይንድ ኢት ኣውት እንድሕር ደይሰምዕ ኮይኑ ሰብ እንድሕር ተዛሪብካ ደይሰምዕ ኮይኑ እቲ ወድዕነት በዓሉ ከስምዖ ኣለዎ ማለት እዩ ልክዕ ከምዚ ንሕና ሕጂ ኣገባብ ስምረትና ተባታቲኑና ዘሎ እሞኒ እንተተመዓዓድና ክንድንሰማማዕ እሞ ዘይንሰማማዕ መምስ ወረደና ጥራሕ ዳሕራይ ክሳይ ንኸውን ንፅገም ኣብ ሽግር ንኣቱ ልክዕ ኣብ ሽግር ኣቲና ኣለና ሕጂ ኣብ ሽግር ኣቲናስ ነቲ ሽግር ደእተወና ከማን ፅቡቅ ጌርና ኣንቢብና እዚኣ ብቀዳማይ ከምዚ ዝገበርናያ ጌጋ ኣኔራ ኢልና ክንመዝን ኣይከኣልና ነዚ ቦታ እዚ ነዚ ኤርትራን ኢትዮጵያን ረቢሽዎ ዘሎ ኣነ ብገምጋመይ ብዓብዩ እቲ ሃፀይነትን ፅዮንነትን እንዳሃለዎ ከሎ ብዓለም ረኻዊ ደረጃ ብፍላይ ኣብ ሃገርና ክንመፅእ ከለና ግን እዚ ናይ ትግርኛ ተዛራቢ ዝበሃል ትግራይኒ ኤርትራን ዋላ ኤርትራ ብምሉእ ንወስዶቲ ከም ትግርኛ ክብሎ ከለኹሲ ብምሉእ ኤርትራውያን ዋላ ትግርኛ ንዛረብ ኣይንዛረብ ብዘየገድስ ንሕናን እዞም ሰሜን ኢትዮጵያ ዘለው ተጋሩን ንሳቶም ከዓ ሕውስዋስ ምህርቲ ናይ ሕብረተሰቦም ብዘየገድስ ኩሎም ሽግር ዝፈጥሩ ዘለው ሰባት እዮም ማለት እዩ እዚ ናይ ኤርትራ እንታይ ዝበሃል ልኡላውነት ማለሲ ብዋጋ ዕዳጋ ምርኣዩ ብናትካ ጥቕምታት ምርኣዩ ኢትዮጵያዊ ኮንካ መን ኣምፅኦ ስለምንታይ እዩ 100% ኢትዮጵያ ኤርትራ እንድሕሪ ልኡላዊት ኮይናሲ ንጥቕሚ ኢትዮጵያ ምዃና ክርድኦም ዘይክእል ንምንታይ እዩ ንሕና ኸ ሓድነት ናይ ኢትዮጵያ ንዓና ንጥቕምና ምዃኑ ስለምንታይ ዘይርዳእኒ ስለምንታዮም ንሳቶም TPLF ኢሎም ነቒሎም ዳሕራይ ከዓኒ ተመሊሶም 27 ዓመት ዝገዝእዋ ንኢትዮጵያ እንተደኣ ንሱ ኮይኑ ዕላሞም እንተደኣ ንትግራይ ነፃ ከውፅዋ ዝደልዩ ኮይኖም ነይሮምሲ እንታይ እዩ እቲ ምክንያት ንሶም ብድሕሪኡ ሓደ ጀነሬሽን ዝኣክል ከመሓድርዋ ክሳይ ዘበሉ ንኢትዮጵያ ማለት እዩ እዚ ንባዕሉ ሓደ ዓብ ሰበብ ኣምፅኡ እቲ ዝቐመጥዎ መትከል ኣብ 39 ንባዕሉ ሰበብ ኣምፅኡ ንኻልኦት ለኪሙ ንኦሮሞ ለኪሙ ንገለ ለኪሙ ነምሓራ ለኪሙ ንዓና ከይተረፈ ፀልዩ ንኤርትራውያን ማለት እዩ እዚ ኩሉ እዚ ዘፅንዑ ሰባት ክህልውና ኣለዉ ማለት እዩ ነዚ ኣፅኒዕና እንታይ እዩ ሓደ ልኡላውነት ምህላው ናይ ሓንቲ ሃገር ንሕናሲ ከም ሓንቲ ሜልቲንግ ፖይንት ናይ ኢትዮጵያውያን ኣይኮንና ንሕና በኣና ክትዓረቑን በኣና ክበኣሱን የብሎምን ኢትዮጵያውያን ናቶም እንተልይዎም ጉዳዮም ክገብሩ ኣለዎም ንሕና ከዓ ናትና ጉዳይና ንገብር ንሕና ፀገም ፀጊሙና ኣሎ ኦፍኮርስ እዚ ስርዓት እዚ ኢሳያስ ዝበሃል ንሱን ስርዓቱን ኣተሓሳስቡን መኸርቱን ኣተዓባቢውን ኩሉ ጉዕዙኡን ኣቀላልስኡን ብምሉእ ፀረ ኤርትራ ከም ምዃኑ 100% ክንኣምን ኣለና ግን ኣብ ገለገለ ቦታ ንርኢ ኣለና ኖ ተወሊዱ ስለዝኾነ ወዲ ዓድና ኤርትራዊ ገለ ተወሊዱ ነታ ወላዲቱ ዝሃስብ ኮዩ ዘዛረበና ዘሎ ተወሊድካስ ነዲኻ እንድሕሪ ኣንፃራት ከይድ ኮንካ ንሱ ይኮ ንዓና ዝዛረበና ዘሎ ወላ ቅድሙን ኮኑ ምስ ኢትዮጵያ ዝሓወሱና እኮ ተወሊዶምሲ እንደገና ነዲኦም ኤርትራ ስለዝኸድዕዋ እዩ ነታ ወላዲቶም ስለዝኸድዕዋ ኢትዮጵያውያን ክኾኑ ስለዝደለዩ ትኩሉ ቃልሲ ተጀሚሩ ማለት እዩ ስለዚ ንሕና ሕጂ እውን እንተኾነ ብሽም ዓበይቲ ብሽም ተማሂሮም ኣለዉ እንዳበልና ሸፈፍ ኢልና ክንሓልፎም የብልና እዞም ሽግር ዝፈጥሩ ኣካላት እንተድልዮም ትጋገለካ ክንብሎም ክንበቃዕ ኣለና ስለዚ መርገፅ ክህልወና ኣለዎ ብኡ መሰረት ድማኒ ናትና ዕርክነት ናትና ፅንዓት ሒዝና ንቃለስ ማለት እዩ ተዘይኮይኑ እንታይ ክነግስ ኣናርኪ ክነግስ ማለት እዩ እዛ ዘላ ሕጂ ዓለም ናይ ግድን ኣይኮነን ወተሃደራት ኣሽሓት ኣምፂኻ ከምቲ ናይ ቀደም ተኽሱ እንዳተኮስካ ከተማታት ክትሕዝ ኮሚታት ዓይነት ተሪፍ እዩ እንጂ ምድር ባይ ጥራይ ዘሎ ማለት እዩ በቲ ዝለዓለ ቴክኖሎጂ ተጠቒምካ ምድር ባያት እዩ ዘሎ ማለት እዩ ስለዚ እዚ ድማኒ ይከኣል እዩ ክገብርዎ ክእሉ እዮም ዋላ ድኻ ዓዲ ዝለኣኸ ኢኽዋ ክትገብር ትኽእል ማለት እያ ንሕና ኣብ ከምዚ ዝኣመሰለ ዕንፍሽሽ ነብር እንታይ ይነግስ ኣናርኪ ይነግስ ማለት እዩ ሽፍትነት ይነግስ ብሰላም ካብ ሓደ ቦታ ናብ ሓደ ቦታ ክትከይድ ኣይትኽእልን ስለዚ ንሕና ኣነ እንታይ መመረፅኩ ሕጂ ከም መደምደምታ ናብቲ መወዳእታና ምእንቲ እንዳተበለ ክኸይድሲ
اتوقع تجميرهم زلو already مأمان يبلاني مجمريا مالسي war has already started مخنياتون ترى عقرقر على خوينو أمحارا واقو أورومو واقو تقراي كومو فحبتني لهم نحناونا وقع لنا مال the same thing ماتي السودان واقو اتوقع يخيد يدلو نزغنا عمنا لنا مالتي قل بديفرنت فورم بفريد بلا ملكع يخيد دلو نابا أنا أركب زخيد مقد خيد على مالتي كالا عايكن عمنا لزلنا انتايو ساسينا بالزخونة هاجر يلن رجوع زخنا هاجر يلن أب جزء رأسنا أب كبابينان يلن مالتيو ولا بعالم نخاو درجة خنريو خلنا كمان رجعت زلوا عالم يلن مالتي إذا خنا عمنا يقبأنا له مالتيو تن إنستيتيوشنز نع عالم كنتر علن نخيل نبعلن أفريكان يونيون دا يوروبيان يونيون دا ولا زخنا إنستيتيوشنز كوسون كله رجعت زي بلو كوينو له مالتيو لذي إذا سجن زخم زلوا خنر دا يقبأنا أتي كن فلت زلنا خالد ما نحنا بقول درجة الماني ديش organize كوينا خم زلناون نفلت يقبلنا مالتي توم political forces ناتنا مالسي unclear short range and long range goals strategies and ambitions هزنا إنا نخيد لنا مالتي الذي clear زخانة short range يكون long range انتايد بحال strategies كهلونا خم زلوا خنقبر لنا كالو تي opposition camp ناتنا دماني fragmented كوينو سلازولو كمي جيريو عب حدا خمس زخيل مالسي بأتا وصع زي كونسي بقام زخونه من قدي كمي جيرنا بحدا خمس زخيل ولا كلهم ايسمرو كلهم كسومرو خنصبن تحركوينا اي كمصيني مخنياتو different ambitions سلازولو ما تدم بتقامو كم تنبلو زلنا نحنا عينوت يومتهم بقصالነት ከሆዱ ዝخولو ሰባት ከነ ወይ ውድባት ሆኖ ጉጅለታት ሆኖ ወልቀሰባት ሆኖ ለዚያም ከነለሊ ክንበቃ አለና ማለት እዩ ዳሐር ቡ ደረጃ አይና እንታይ ከይኸውን መልእኽትናትና ክንገብሮ ንኽእል ንሕናስ እንታይ እዩ ኢልና እንተ ደኣ ኢን ፕሪንሲፕል ውሽጣዊ ግጭታት ይወሳን ንብል ኮይና ውሽጣዊ አተሃላልዋ ህዝብና ክውስኖ ዝኽእልነት ነገር ማለት እዩ وتهدر خون تهزب خون نصوص لازم خون زوسنا نصوص جبران نجارات كم يجرو يلا عال خون على تعالى معنا مالتي كابن إحنا خلنا نقول يقول نبر توسنا تصنع زخنا أكلات ترانيفنا ملأخت نتصور بزخنا من جديد ذي العالم ميديا كن جبران خير غيرنا نهزبنا خم يجرو خبر عدو وسيق خلا عال كم زلوا مقبلا ننبسو خبر سي جبر كم زلوا دكيسو كم زلوا كن نقول لنا مالتي تبارابر كن نقول لنا أنت سراويت نسخاون تبنجاسي عندك تقومون لذلك خاسي صلاة تفلت على الكاي فقدوا عندك تكوس هيون كان لنا كنا سمعوا خن بقى علنا نسو ما لسيو نسو تحت حيزله نسو جن رعيدوس لازله كابر عاد خنوصو كن بقى علنا زي channel كن قبره هنكيل علنا زي ما الاختزم على زي خابنا زطلب بركينا نحن حجي بفلايتهم ناتنا علم زلوا عبيتي كقبروا زخول نجارات يلا بجك 5 مثلا مدختي بسول مدختي قال اي نجر كنفر خلنا من اسيك ندقف خلنا تعينت من اسينا ندقف ندحرنا ابي دقاوم خوينا انا ندحرنا وياني دقاوم خوينا انا ندحرنا اساس دقاوم خوينا انا نزيهم ابزياتهم دصقاقع من اسي تحسو البوي مالتي مغنياتو ديكتاتورس ندحر تصقعون كوينكا ندحرك مسارح خو قبرخا خوينهم دقربو خامبري نصا الحمد لله كان خد كيدي لو ما يكون دقربو خامالتي سقيلو ما يكونون ابغزوم زقربوها سقيلو ما يكونون غزوم زهبوها سقيلو ما يكونون مريت دهبوها سلازي نعوم كتقبلكا يوز كغبرخا كم مخانهم ندحر رغاغيصون طرحم كم زغبرو مالتي نحنا دماني نزيهم مساز بحال زلو نغرات وي من قدم حزو بقبو تمخيرهم مالتي اي سمعنا اليوم زلو مالت ايكون سمعنا له قل ديسريغارد قبرنا سلازلو مالتي زيوم صغيلهم يوم ارغوت يوم اطفيومنا زيوم قليلهم تراي حسب سلازلو نحنا بتي ميدياتات نقبرو نخيل من قدي كلهم تراح يدلنا نبري زيوم يوم متكاتاناتنا إلا نوسد كوينا طفاءات قصالي مالتي ولا حنت ترجم يقولن تتقصل غعزو لكعكم وانشو تلقى وانشو يخوز بزي من قد زي انا زريو مالتي مو بوزحات كنكونون زدل عي مثلا سلكتيفلي كن صنعات زلوهم اكلات نزي تغبارات زي ترجمو اكلات كلونا لو بهالاي يقني لي
ثانك يو باشاي ابزي زبلكايو بزعبا ناي كسعلو مع انكفات كوينو زلو ناي ሓደ ሜካኒዝም ናይ ሓቢርካ ምቅላስ ናይ ተቃውሞ ስራሕ ዘይመኽኣሊኡ ሽግር እንታይ እዩ ኢልና ክሳብ ሕጂ ክንረቦ ይከኣልን ወላት ሽግራት ዝን እዩ ኢልና እሞ ከዓ መፍትሒታቱ ዝን እንተኾነ ኢልና ተቕረብና ተተዘራረብና ከም ቁም ነገር ተወሲዱ ዝብገሰልዎ ናይ ትረክብን ኢኻ ኣነ እንታይ ይረኣየኒ ንሕና ህዝብና ሓራ ንምውፃእ ንቃለስ ካብ ኣለና ኩሉ እቲ ተቃወሙ ደንበ ማለት እዩ ንባዕልና ሓራ ወፂና ሊና ከምኡ ንቃለስ ዘለና I think ብፍላይ እቲ ቃልሲ ዝመፀ ህዝቢ ማብ ምቆዋም ዘሎ ንነፍሱ ንባዕሉ በቲ ትሒዘ ፀኒሓዊ ኣካያይዳ እዩ ዝኸይድ ዘሎ ካብኡ ንሓንጎሉ ዲኮሎናይዝ ክገብሮ ይከኣለን ሓራ ክውፅኦ ይከኣለን ናቱ ፓራዳይም ሽፍት ክገብር ኣይከኣለን ብውልቀ ደረጃ ክርአ እንከሎ እዚ ተደማሚሩ ኣብ ውድብ ይሃሉ ኣብ ውልቀ ሰብኣዊ ኣክቲቪቲስ ይሃሉ ኣብ ምንቅስቃሳት ህዝባዊ ምንቅስቃሳት ይሃሉ ቀንዲ ዕጥቁ ምእንቲ ህዝብና ሓራ ክወፅእ ንነብስኻ ሓራ ምውፃእ ሽግሩ ኮይኑ ይስምዓኒ ምክንያቱ እንድሕር ደኣ ሓፈይ ዘፈይካ ንድሕሪት ገዲፍካ ሽግራትካ ኣለሊኻ እዞም ሽግራት እዚኣቶም እዮም እቶም ዕንቅፋታት እዞም ዝኣምኖም ዝነበርኩ እዞም ዝስዕቦም ዝነበርኩ ኣገባብ ቃልስን ሚንስ ኦፍ ኮሚኒኬሽንስ ዕንቅፋታት እዚኦም እዮም ስለዚ ከኣልዮም ኣለኒ ፍሪ ማይንድ ሃልዩኒ ምስ ከማይ ዝኣመሰሉ ክቀራረብ ዘኽእል ሜካኒዝም ክሰርዕ ክኽእል ኣለኒ ሙልቀ ኣብዚ ብል ሓደ ሓንጎል ዝሓፅሮ መስለኒ እቲ ኣብ ተቃውሞ ዘሎ ህዝቢ ወላቲ ኣብ ወዳድብኡን ከምኡ እዩ እንተዘይከውን ብዝተፈላለዩ መገድታት ቱንድ እንዳኾነ ብወገን ድዩ ብሃይማኖት ድዩ ብዓልየት ድዩ ብኣፍልጦ ድዩ ብዩነይሚት እናተጎዛዘየ ውሻጥታት ክሰርሕ ኣይምኽኣልን ወይ ከዓ ኣይምተገበአን ነይሩ ስለዚ ካብዚ ውሻጥታት ወይ በዓትታት ዝወፅእ እንድሕር ኮይኑ ንነብሱ ሓራ ክወፅእ ክኽእል ኣለዎ እዚ ንነብሱ ሓራ ዝወፀ መቐረት ሓርነት እንታይ እዩ ስለምንታይ ህዝብና ሓራ ክኸውን እንደልዮ ኣብ ናፃ ሃገሩ እቲ ህዝቢ ሃገር ክውንን ኣሎ ክንብል እንከለና እንታይ ማለትና እዩ ኢሉ ኣብ ምትንታንን መምሃርን ነንሕድሕዱ ከዓ ዝረኸበሉ መገዲ ምፅራግን ብበፅሐ በሃላ እየ ስለዚ እንታይ መስለካ እቲ ሽግራትና ምስ ዝተሓሓዝ ንሳ እኳ ተቐንዲዛ ዝበልካያ ሕጂ ንሕና ነፃ ክንከውን እንተኮይንና ምስ ዝኽብሎ ዝፀናሕኩ ዓንተ ወይ እውን ክተኣሳሰር ኣለዎ ማለት እዩ ነፃ ክትከውን እንድሕር ኮንካ ንስኻ ነፃነትካ ዝኣምን ሰብ እዩ ዓርክኻ ክኸውን ዘለዎ ማለት ከም ኮንሰፕት ኣብ መንጎ ዲክቴተርሽፕን ኣብ መንጎ ዴሞክራሲን ዘሎ ፍልሊ እንታይ እዩ እቲ ሓደ ነፃነትካ ኣምነልካ ማለት እዩ ዴሞክራት እንድሕር ኮይኑ ተዳ ዲክቴተር ዲክታቶሪያል ሴንቲመንት ዘለዎ ወይ ኣንደርስታንዲንግ ዘለዎ እንተኮይኑ ከዓኒ ናትካ ነፃነት ኣይኣምነልካን እዩ ናቱ ሓይሊ ጥራሕ እዩ ዝኣምን ማለት እዩ ትግዝኦ ተኾንካ ጥራሕ እዩ ዝኣምን ማለት እዩ ንኣብነት ንሕና እንተደኣ ምዝ ዘሎ ዓለም ለኻዊ ኩነታት ንበል ሕጂ ፍልስጤም ረኺቦሞ ዘለዉ ሽግር ንሪኦም ሻ ኣለና
من يوم زقو شجر فترة لهم دلهم فلسطين من حريلنا أمريكان إسرائيل انت حبابيرهم كويتهم قبرهم علومش إذا قفع عز كله إذا خيز اللي كليسين ريال لنا عاتيو هجي نحن عند أمريكان عنا صبوا كتقبر لنا عائلنا أنا أمريكان لا ما من دحر كنا مبزحتوا ناتهم ديكاونت زبهالو تما هاي رجال زبسي بس أمريكا خوينهم شجرنا إسرائيل فتحوا يوم زجدي درو مالتي أمريكا خاني بتي عنتوي قلصر وعنا عنتوين تبرون وركبون بمولو كلها أنا نفلتو نبعالي سياسات فيها زعبيت يا مالتي كساب حجون كاو تفلي الله ختبلا اي تخيلني خاماتي من البات من مخراي اكل نقل اكل نابريكس كتبل تغير قال خبل خير قال خمسات مسخير مالتي مخري تفتيرو سلازلو مالتي تزي كوين جن تحدث ناي حانتي إثيوبيا توم هاسياويان يكونوا ولا إيش سوفيتاويان ينبروا بحاجة بتكبر كم زدلي ورينا يومنا تواجه أملوك أمان صارنا مالتي كله نقراته سلذا نحن حجي كم يقدرنا أنا فلسطين بيكونوا إذا نبين عينته عالم زسك خفوت رئيت دار أنا خلنا ناسي ترعنا أنا بأمريكان قبل سلمتين واي قال يوم سباتي ولسي أبت كندا لا تقمطوا أبت أمريكا لا تقمطوس أنصار أمريكان كندا أنك إذا ربوا يلوم يوقس خاجدين هو أنت دي ديمقراطية مالك نحن كوس محن كو إرترا ديمقراطية أو إرترا ولا أنت جبرنا كو قوام زلوا أنت جبرنا كو نتاجز هاجرنا كو إنا نتوم أبسلطان زلوا أكلات كنقاومو هجي إذن ود خمسين confused زخنا understanding ناي مهاراتن زي مهاراتن سلازلوا بزدم بتعامونا ناي بحق نحنا نزي كابز ناس أخن وصل لنا خن تزبل كاي مالتي سل أنت هيدا أيدو وصلنا مو ندحركن بالكوينا ولنا وصلنا نحنا نفسنا مزبا بحال نجر كي تسقعنا الناس عايزخونه اتهلال واي هلونا مو مسكح زبلنا خاني كم تدعمنا بتي قوامنا بتي مرقصنا بتي صفا حنصاتنا نطقمنا ان كان هابا نبهال تدلينا تشاينا تدلينا امريكا كنصالا مسحاده وقيدنا مستخاله كنصالا كم تارجت فورمولا لا يقدنا يكون اتينا يبحق نون على لاين زبهال كنت قمولو لنا مالتي ساينتيفيك على كنت قمولنا مالت فري كم تزبل كان نصا نفسنا نصا كوينا نصانتنا كم دلاينا واقع عداغا نغبرلو ببرودكت بمعتو درجه بقطبا درجه بوليتيكا درجه بكله زدل معقنيتات واقع عداغا نغبرلو كان هابان نبهالو مالتي فزي كوينو نحن أنت أمس حدا خنو نقول كوينا فرق عالم كأني أنصار ناخد كوني أمازي نعاها أنصار كان فرق عالم كوينا شجر كتفتر لتات حنتي اللي دي هيكونن دو بعل شاينا زأكل بعل راشا زأكل سي ولا ونحنت هاجر تخوينا كوا شجر كتفتر لتات خيل تدا هندلين تفيو كامالتي كومو دما أنت أمس على البريكس كون كاد ماني 100% تتسجع كامسوم دماني اليوم كأني وزاي كونن كأني شجر نخبطوا الكاس قليل مالتي على أمريكا ولا نقول كل يوم كل له نبلهم عيدي يبلهم من مالت هيكون أزمات يبلهم من مالت هيكون كساب حجون انت قلنا يورد دولتي حيلهم ينقل كل على يزبحال زلهم بري حيل يبلهم من مالت هيكون شاتهم يوم قدامات زلوا بعلم حجون انت قلنا سلازم إحنا بتمزازنا من قد رئينا نفسنا نتاوسينا مسك حد بلنا واقع عداغان داغبرنا نخدر له من قدي كنرئ لنا إذن أبزو قداي ناتنا تسقعهم زخدو كمزي انتاي بحال زي منقست بقرام دو سيطان دو ندالو مو دحار أمريكا فتح لهم شقروم زدليو قلي زدليو كمزي عينة زلو زياتهم ترقم يبلهم بناتي الرا آخرية كله ولا حد خلته هاي لتزراري بقول ولا حد واقع يقولون ولا حد قصة يقولون بجكا قبروا لنا كلا يفوت قبروا لنا نقولون إحنا حزبنا طلع خوهم ذلوا فهمت عن تويل بس قبر كن بلون خيل نتقمون نفسه شكون نسي يزلوا نسي يناتو فتح كقبر ذلوا نعود رحنا نحنا مرختنا كنسدد لنا ماتي زمدنا هذا ما خمسة بالقوا شعوب مسكح دبلنا نتزامتنا تطولوا بيمان ناس عن نتناقل تمتاد برتا كنراقصنا
ناتنا نحن ديكولونايز كنقبرو لنا حنقولنا أمرنا مالتي كم سرعة بك نسا كوينو مسدل لا يديل كقبر كم زلو مقبار مالتي كابزي إثنوكراسي كابزي عليه هاوز من الناتات حويدو حبتيدو قالوا نابل كاز خير زلو وياني الفطر ونقركا نسا خنكون على مالتي مغنياتو أمونغو عليه النتني أمونغو هاجر النتن زلو كونسبتها فلا يناخذ لنا مالتي مسؤول تزاميدو زغيشعو بزي أو وش تأكيد كاسنعكا مالت هاجراو كونسبت عيسكا دحر مس هاجرات كتلازبن تمايات انتخيل مالتيو بو غيركا ايو شعوتي تي نزمرو زلو فلسفاتات افريكان يونيون وان كارن سخول لودو زي خمز خونا لودو خمز خونا لودو دالونا افريكا بان افريكانيزم زم سكو زلو بزيزي نصا زخونه كونسبت ناي هاجرنت كمص ايكلني ذاتس واي كاني نزو كل عمتات ودي دولو بعد نيكروما دجمرو وسي كتاب حجي حنت قم نجر قبراي كالت سلمنتاي ندحريلنا نفس وكف هاجر ناتا هاجرنت بهاجراو كونسبت درجه كترغط سلازي كالت مالتي مغنياتو بعاليتنت بقلمله بكمت ديزاين زغورنا وصاتنياتاسي تردينا سي نهاجرنت شعو خميل خمسة تسرح خردانا لو مري ترى تماليسنا ناب كينو كولونياليزم زنبرنا مسفنا وقاو زمدناتاتنا عليتنت كنا مسن دحر كوينا اتي بدحريو تسرح تاريخنا كولونياليزم ناي كولونياليزم ناي جلوباليزيشن ني بمولو خرسعينا مالي ስለዚህ ናብ ናይ አረጊ ታሪክ ከምዚ በዓል ዶክተር ግላውዲዮስ ዘሎ አላ መምህር ሙሉወርቅሪው ገለ ዝብሎ ተጋሩ ዝብሎ ዘሎ ሕጂ ናይ አክሱማይት ኪንግዶም ሃምሲኦም ሲ ንሕና ሓዋት ምዃንና ከነጉርና እዚኣቶም ፕሮፌሰራት እዮም ከምዚ ዝገብሩ ዘለዉ ማለት እዩ እዚኣቶም ሕጂ ሲ ምስ ምንታይ ክትቆፅሮም ኢኻ እዚኣቶም ንትግራይ ከድሕኑ ይክእሉ ወላ ንኤርትራ ከድሕኑ ይክእሉ ወላ ንኢትዮጵያ ከድሕኑ ይክእሉ ማለት እዩ እዚ ንወዲ ከምዝን ስለ ዘሎ እንታይ ማለት እዩ ትርጉም ናይ ነፍሲ አግዕዞ ከም ዝበልካ ክርዳእና ኣሎ አገዳሲ ኮንሰፕት እዩ ثانك يو باشاي كنا باسماعيل مئتاوي عثمان موغوس نقعد حن مساكم اسماعيل كتسل وكو بزح غزي وسنتم زي تزاربوا سمعهم تا حطو عباي حطو يعني سي زي ممر وزرو على سين انا حزبي حراخ وصار له إن ما بس كان احنا حرا وصينا لنا وصانا مجمريا مني خا تم حرا وصار لنا انا ممر زرو باشاي عثمان ومغوس اليوم يوم يعني انا زبردس تألي تخاتم زلها يعني تألي تسي مجمرة نفس حراخ هون لو قبه كابي والقسم النتي جميل كاس كساب إليت حجي بقى سلمتاينا بحساب حدا يعني أنت تزربه معرفة سلاقي ذات استراتيجيك سلاقي مالكاس كنوسنا كأننا علنا سجاب حجي جميل كاسي كسابت سلمتاي خمس خون زلو يعني سلمتاي يعني سي زي يعني ما في زرقو أما ملكيتو زلو بعد سين حرا خوصا له من حزبي حرا وصا له هاجر حرا نوصا له سين بعلو يجزا رزق باغلو تأليت مالتيا حجيت انتاي خون بقى ماسيو تأليت سي حرا خوينو نبلو يعني اب كندي بتي يعني حرا خوصا له زبل حبرة السباوي حبرة السب هو قدامنتاتو وبحلتاتو وكالتشرناتو وعنقو وهيمانتو وغيره زخول حويسكا يعني ايوتي حرا خوصا له زبل حجي بقى حرام وطيو نبلو تأليت مآسيو نتي حرا خوص زلو خصلو مزخيل يعني أبناتنا قد انتاي خون بأنصارو تأليت بتي حرا خوص علو زبل زلو منو يزخلو يعني باقج زلو يعني هاي ما زخلو يعني زلو
ብዙሕነት ኣለና ንሕና ብኤርትራ يعني እቲና ፀኒና ብዙሕነት ኣሎ يعني ነናቱ ፕራዮሪቲ ነናቱ መስመራት ነናቱ ሕግታት ነናቱ ገለታት ዝካየድ يعني ዝካየድ ሕብረተሰብ እዩ ዘለና يعني እንድሕር ዳ ክእሊት በዚ ይፅሎ ኮይኑ ንኡ ክፀልዎ ዘይክእል ኮይኑ there is a problem there يعني ኣብዚ ሎ ቲ ኮንትራዲክሽን ተዕረር ዘለዎ ኣብዚ يعني ክእሊት ዝገዛ ርሱሲ يعني ካብዚ ንኣብነት እቲ ህሞት ዝፀልቦ ወይ ከዓ እቲ ሕብረተሰባዊ ሕብረተሰብ ዝነብረሉ ዘሎ ሃገርነት ደረጃ يعني ኤርትራ ሕጂ ንኣብነት ካብ 1991 ስጋብ ሎሚ ሃገር ኮይናስ ኦፊሻሊ يعني ሓንቲ እታሽው ኾናላ እዚ ኩነት እዚ ዝፀልቦ ጉዳያት يعني ናይ ምሕደራ ድዩ ናይ ገቨርናንስ ድዩ ናይ ናሽናል ዩኒቲ ድዩ ናይ ገለ ድዩ ናይ ገለ ድዩ እዚ ኩሉ ፀብፂቡ ፀባፂቡ እዚ ኩሉ ናብ ሓደ يعني እንታይ ዝብሎ knowledge يعني the philosophy of knowledge ዝበሃል ነገር epistemology ዝበሃል epistemic يعني ፋክተር ክልውጦ እንተዘይክኢሉ ሞ ነብሱ ክጥርፍ እንተዘይክኢሉ ክፀሉ ይክእልን يعني በአንጻሩ በቲ ሓደ እዩ ዝፅሎ ዘሎ ማለት እዩ በአንጻሩ ይፅሎ ዘሎ يعني ስለምንታይ እዩ يعني ተምፅቀስካዮም ትግራዎት يعني እዚ ما اعرف ገላውዲዮስ ወገለ ገላውዲዮስ አንተ በተማራይ እንኮለሁ ይወዘበር ብሪሊያን يعني አርቲስት ዝምባሌ ናይ ፖለቲካ ዝምባሌ ከማና ይነበረው ሸው ግዜ يعني ስለዚህ እዚኣቶም ስለምንታይ ብዛዕባ አክሱም ብዛዕባ ገለ ዝዛረቡ ዘለው يعني ብኡ በቲ ሕብረተሰብ ዝኣምኖ ነገረሲ ካብ ቤተክርስትያን ካብ አክሱም ጀሚርካ ክሳብ እዚ ደብረ ዳሞ ክሳብ ኣብነ አረጋዊ ገለበታት ዝኩሉ يعني monastic apostolic establishments ለዚህ ታትሲ አንጻሩ ወይ ካንሱ ዘይደልዮ ሒዞም ክፀሉ ሓደገኛ ስለዝኾኑ በኦም ተፀልዮም ናብ አክሱም ዶ ናብ ገለ ይኸዱሉ ያ ስለዚ እዚ ዓይነት ኤሊት ነፃ ክወፃ ይክድን እያ ናትና ከኣኒ ብውሕዱ እቲ ብዙሕነት ዘለዎ ነገር ኔሽንሁድ ክፈትሖ ወይ ከኣኒ ዝነበረ ውሽጣዊ ቦርደርስ ቲ ዘመናዊ ናይ ገቨርናንስ ኣቢሉ ወይ ከኣኒ ረቋሒታት يعني ናይ ሃገራዊ ሓድነት ረቋሒታት ናይ ብዙሕነት ናይ ምምሕዳር ረቋሒታት ፕሪንሲፕልስ ኤቶስ ናሽናል ኤቶስ يعني ዘርጊሑን ኣቐሚጡን ከም ሕጊ ኣቐሚጡ ኣውፂኡ ብኡ መሰረቲ ተንቀሳቂሱ ወሓይሉ ኮይኑ ክፀሉ ስለ ዘይክእል ዘሎ እዩ እዚ ኤሊት ናይ ኤርትራውያን ምዃኑ ኣብ ብምንታይ ነብሱ ብምንታይ ዝገልፅ እያ ክካፈል እየ ዝብል ዘሎ ክካፈል ኢሉ ወሲኑ ዘሎ ኣባል ናይቲ ኤሊት ናይ ኤርትራዊ በዚ ዘሎ ፖለቲካል ፎርሜሽን ኣቢሉ ዝዛረብ እያ ብውድባት ገይሩ ብምንቅስቃሳት ገይሩ በዚ ሞደርን ካብ ኣትሊስት ሕልፍ ኢሉ ኣብዚ ዝሓለፈ 10 ዓመት يعني civic societies ኣቢሉ ዝመፀ ሓደ ማስ ሙቭመንት ነይሩ ድሕሩ ወይ ኣክል ድሕሩ ገለ ወይ ብኡ ዝመፀ ወይ ከዓኒ ብክላሲካሊ ኣብኡ ኮፍ ኢሉ ዘሎ ተጠርኒፉ ዘሎ يعني ብናይ ቀደም ናይ ዝሓለፈ ኣተሓሳስባ ሽዑ ግዜ ሓድሽ ኮይኑ ዝነበረ ኣተሓሳስባ ሒዙ ምዃኑ ኣብዚ ሕጂ ዘሎ ግዜያት ዘይሰማማዕ ወይ ከዓኒ ዝለዓል ሕቶታት ክምልስ ዘይክእለሉ ቦታ መፀለኻ ካብኡ ክወፅእ ይኽእል የለን እያ ስለዚ ናይ ኤርትራውያን ስለምንታይ ኢና ነቲ እዚ ነፃ ኮይኑሲ يعني ሰብ ክጥርንፍን ንባዕሉ ተጠርኒፉ ሰብ ክጥርንፍ ዘይክእል ዘሎ يعني ኤሊት ናይ ኤርትራ ትንትኖ እንተኮይንካ ብኡ ጌርካ ምክንያቱ ፈቲኻ ፀሊኻ there is an entity መኻታ ኤንቲቲ ከዓኒ ብውሽጣዊ ምዕባለታትን بترانسفورميشن زي كون بخالي مخاس قاب حج خمانسي زي قد فنا زلو outside forces of history يعني قابت إلي أن جميلكا صعبي بإنجليز بقلمون يا تركي دو غلطات دو بإلي أن جميلكا بإنجليز جميلكا حج خاب أمريكان بقلماتاتني زخلو انده هالو انكولو بقى أبزي يؤتي
تي سجم خون زل يعني قدمي أبوه مؤثونا نسونا يقدر فنانا له يعني نسونا يقدر فنانا سلذي أبي قرقر مساعتنا أب كالي حركة قطاتنا أتو يعني أب اجتهادنا أتو أب اجتهاد مالتي يعني دليجنس مالتي بالإنجليزية دليجنس مالتي يعني أب أيديولوجيس خللت ولا ماركس أيديولوجي يعني فتح رقبله أب ليبرال ديمقراطي دي فتح رقبله أبي ما بعرف أب قلدي رقبله أو يتخيل يعني تي أبتي انديجينوز يعني خنات ناتكا أمتيل كازلو بيتا بأجابن بجلنسي بتي حجز اللو تولس يعني تولس مالن ده مالن تمرتي و ناي حنقولي ممزان مالك يعني تمرتي مالن ده مالك يعني لتي يعني ممزانيني يعني كل حدا خلتي ريحان معادي معلومة دين كافي مصو هندل كما يتقبري تمرتي بركة خالص مركانة غير ولا يعني والحنت نسخة كان قريب ولا يعني سلادي إذا كله تتقيموا بقى أكن تاشمو زخون باتي زنبرة يعني سوشيال ايكونوميك وناي فيس ناي هاي ما ناي كامل جينا هاي لزلو جاجات فولت لاينز أبوتون كله يعني بزعم انتهي للزارب يعني بزعم حزب للزارب يعني حزب يكتب كلها حدا كومبوننت نعرفنا يعني والله بزعم حزبي قال خبر كله زولوني نايت حدا كومبوننت خبر بينيا أبصر خويني للزارب ولا يعني within different boxes يعني we couldn't create one box يعني ناي حلفنا ناي زي edit كاني نذا boxes يعني كل سبي كوفي لله حسب زخيل حسب الله زخيل بوكس كمسي خيل يلني يعني خمسة خيليني مخنياته نفس حرايا وصين يعني أبتا postulate ناي من فرزورية زمن لزلخو يعني نفس حرايا خمسة ولا وأنا هذا حرايا توصاي تقولين يا الحريم يعني الحريم ده يعني بهلله ما بعرف هايمانوتي كخمزيو صباح نقول أنت يكوني أبيسات كون ده من أربعتي باشا زولو زنبرسي كابز كله توسع لك كجلسة زولو زنبر هاو نسعى توسع لك كجلسة زولو زنبر well rhetorically you can كتوسع تغيري خيال جين انت ده أبو أنت تسوي كم مخاني سرعتني حقني حقني قطعني يعني أقديدو هوس زي كوينو بخلا أقاوي هوسي يعني الذي نحردا نايت كان سلمتا كم تاي فرح له تي كومبوننت يعني ودون تحزي أميقو وي ما بعرف شنقلو خاب تقسيان انت زي كيدو ويكاري قال انت زي تريو he will be ostracized يعني isolated كوني يعني هوسي خبتي society يعني نعوها زي ميتشو يعني يكلاخيل يعني بانغارد نايتي زلو نغري نخصل يخون اكن نعوق ايرو زفتني يعني في اليت زي اكن اير زفتني زي نعوق كلاخيل فتني يعني سلادي اذا كل صقاماتي زلو تي تايو هجو خناتات بقى يعني بزعبا زي international forces dominant forces كاب كولونياليزم امريكاني وكولونياليزم وقال ولا انا يسمعوا كل جزء يعني لبومبا ذكين يعني الزارة يفرطوا يعني كومبلين يقبل ما بعرف ابدا غير كله يعني ساعات قال مسكوتكو قرشي يعني بري صنحني ابتخا مسكوتكو قال يصنحني واحد تي خير زنبرو ديو كولونياليزم قد سألت رخيبو سعريرو زلو أما خاني زي بان أفريكانيزم دو ولا ما بعد نيجريتيود دو قالت كل حركات كمان زي كفتحو زي كهلتي حجي زي كانتريس ناي هجرات ناي أوروبا زي يعني on بان أفريكان فيلوسوفي ولا قالت زيت كوينو مسيب أب حدا خطرنا فوق قالت زي فوقنا وتن هجرات تنا أبالات نايتي نجزء سنة لون إحنا أبالنا يعني بس حجني أنا كومبلينز قبل اللي يعني بتاع إليت كم زخون الله قال زول سهم لخو أنا كأبالي يعني أنت يعني بان أفريكان نحن نزار أبالي ناسي أبالي كوي يعني أنا نايتا هجرات سي خفتح زي كالكوسي بيقولوا ريجينال تاشمو بساوث أفريقيا سب سهران أفريقيا ويست أفريقيا بقولة هذا خوني زولي حل من تلو المنبا I think he will. I don't think يعني كريا ينصي يعني بيوتو
خريو I don't expect يعني I don't expect by the way نزيتات غير حركات كوز عبي intellectual عبي literary man also keen يعني ابن مالي عارفه يعني ابصر سبعا شو من عامته he was a very great man يعني بحكي عن بعالي مزروي بس بعالي قلة بس بعالي قلة هو ده درمونا خاني بزح أبي زينا أنا أبي قلة كل كلهم كله revolutions الكايد زنبري يسمى حيل دحريجي بزي ناي نيو كولونيال قنقا أي صحفين يهيلو بين ناي لوكال قنقا ناي مصحفين literary works زقبر زنبري هنياوي بقدامها قد سمعت يعني ميتو يعني ودعدو يعني لبومبا يعني لبومبا الذي التي تاشوجين ستيل يعني ستيل اليت يعني نفسه خطر بتخوينه سي يعني نفسه ناس اخوت نحن خوينه بتعدل توهيو ناي ممزاني ناي قالن تمرت رخيبو زلو تتعيمو نفسه تاشو حيل خوينو أكندي بتراديشنز and بكاستمز بقلة ناتو في تورارو خوينو نعو خندز كلاخة نعون خير توقع أنت زي كيلو we are in a very يعني هم generations مثل ذول generation بحلفي إرتراوي منسي حجب مخاني يعني parallel يعني هذا دجاز وصل ذولو هذا توليدو زحب ذولو زقدفه يعني حجز وصل ذولو قالن كاني نانا بتاشويز وصل ذولو يعني نانا بتاشويز وصل ذولو حجوا قابل دانجر على الكا يعني حدثي نحنا زوم جنريشن ناتي سي تكالنا تاشو سلذ نبره وصعا سلذ نورغ وصعا سلذ نبره زيات كبنا سلذ نبره تسي يعني هاونا اتو نيرنا يعني عارفي نخينا بجماعنا اتو حزب غمبارتا اتو قال اجيين اذا سلذ زياتهم يطفوا يوم زنو يعني زكم سوي لنا كوبا مثلا هجي هاجر كاني تي الفرحوني يعني سي انتاي خشق لنا ذلو زي قدات زي يعني زي قدات زي زي اللي تغزارو سي يعني سي انت تا قبروا زخولو زخرو زخيلو سي اكن زم من انسيات سي يعني تزاريبهم كسمعوا يكاني يسمع زربا يسمع بروجرام زقربو خخونو يقبع ولا بانديفيدوال درجه يكون يعني تشجر زي تاتي زلو سوري يعني وحين لهم مثلني I think مع ما قص كن سمعوا وسوري يعني هنا خاني مثلني وحين ده تزاربنا thank you ጥቡቕ እስማኤል ኣገዳሲ ኣቀራርባ እዩ እሱ ከቐርብካ ኢና ንደልዮ ድሓር ኢሎም ሓፍ ክሳዕ ዘብሉ ከዓ ግዜ ስለ ዘሎ እዩ ሞጎስ እንኳዕ ደሓን መፃእካ ኢለ ኻ እስኪ يا ثانك يو هو بودات ياتات حربينياتات كما لهم ደሓን ደሓን واب ازميهم نزوء بكوا فيديو بزغونه بسؤالي نانفرد ممهزو قديمي فريق كان يتسكوت هوني نقابا نقول سلنا الجمعة كله كرافيك عمامي بياخويني تسنجيركم نيرا ኦ የስ ሞጎስ هو دكتور موغوس يعقوبي አይ ነው ዶክተር ሞጎስ هو ኣፀቢቐ باشاي وين بزح جزء كتاتلك اسماعيل بنكم وجسنيتنا እንኳዕ ደሓን መፃእካ ثانك يو حجي قد ميت الى هذا والاخت انا بقولكم لأسوي لكم ማለት እታ ዶክተር ተትገብረላ እኮ ተሰኪፍካ ኢኻ እምበር ኣፀቢቐ ነው لي فوتو ገድልካኒ ذا كلاس اللي لي فوتو وين ما ኖ ذا ብዝግባእ خلاص ብዝግባእ ኢንታይትል ዝኮንካላ ማዓርግ እያ ስለዚ هو ذا ኢፍና خلاص ከዓ لا ፒክ تنقبل ንግበሮ مني يعني باي زغل راحان انت يخبر لي ማለት እቲ ትብሎ ካብ ما تكون سخول ዝኽእል ነገር የብለይን ምክንያቱ ብስኹም ኩላትኩም ኣብዚኣሲ ኩልኩም ዓበይቲ ኣርካይቭስ ዩኒቨርሲቲ ኢኹም ክሪእኩም ከለኹ ኣነ እውን ካባኹም ካብ ዝትብልዎ ፅናሕኩም ብዙሕ ዝምሃር እቲ ኣባይን ናዋኹምን ዘሎ ንስኹም ከምዚ ኣብ ናይ ሰዋ ነቲ ሰዋ መሪሕኩም ወይ ነቲ ሰዋ ኣሳቲፍኩም ካብ መንነት እቲ ሃገራዊ መንነት ኣንቲ ወይ ዋላ እስማዒል ዋላ ባሻይ ክገልፅዎ ፀንሑ ኣብኡ በፂሕኩምና ኢኹም
جا أنا تناس النسي ولا ساعة كوينة يونيفرسيتي كوارث عملت قدام عمل كمارا يدلو يا لأن هنا أنت يمثلنا أمونغو تسوان في ديمقراطية منقسم مسكاجر نقول تقبلنا يمثلنا توم يا شعورنا تعود وصحو كم شيء إذا أنا يوقع في هذا تجيو سعر تسعر لكن لو حال نهانس إذا هذا أو حال هو الأسباب نحن هذا نهانس دل فينا كم مالت مقصلتا نايت حقوق وسي أفتقينا كمان ساتيفنا مالت سقع نوز قلت عن كلتان حجرة لك أخجلت أنه سقينا سي أفتقى بنا بس كان إثيوبيا نحن بقول وحدنا بإمباكت وحدنا بإنستيشن كا يبلنا تسوز ما تزغل حدقة تجيب زي كلها تكون يكون بروب أبدي أدلنا دلهم أجي تيجي خبالز أنا حسي إنه مش تعد خاطر له تجيكم بس لذا أمك أنا حجي يقوم زي سنتنا ونسودة بصحف خد على زفندله هذا صحف أركايف قلت قال أيك أب ساتلايت إذا في ما أون سلزله عد أتله سلزنا حجي أبزين أن حنا إنسان ذا بقوين خيسر كم زواج شاي وندراجي مزولو سبعتنيا منفس أخمن وحمس سلزله أب سي زيجاتنا ويانا نسقع ويا بقول نسقع نسقعتنيا منفس كم زي vulnerable كوينا لنا أمن تسقعيد إلكا ويا عليت حبة ويا بقول حبة زي أحد حدا جنيا من سيكان زي ألن من سيكا هو تقول له بعد دقة نحن نقول بدل خيمنا طبعنا بدل قلت ما يرنا قلب تقول لنا شو مفصلاتنا لنا أركبنا شعبيا نحن نساعد أفريقيا أو شيء من في جسم إثار شيء أمنا ذلو تسوم حادثة نقل تقول الناسي هذا كانت حاشي هذا من الناس بوتان خير فجزء أخاب أفأ زي من سيكا أو ذلو حجيب لان زعمت زي أنا ديال مسجن زي يأماننا واتو نسنداونو جيز لو مودو ام تقول دلو كمان ساعة دايركشن لسي سياب حفاظ كيف كان خاص قبل دلو أنا يخطف عن هذا جنيه سياب أنا مودا أسيا كفي كان تاجر لها أنا اللغة ترايني سمع اللغة هو ولا هو عند باشا في غني له هو الجين تاي كبدي لي تقال لا ساعة هذا بقى انت تخيلوا ማለት ኣብ ዝኾነ ሚድያ ንኣብነት ኤሪትሪኦም እውን ኣለና በብተራ ሓሳብ ክትብዎ ንስኹም ኣብኡ ዝቐርበሉ መልክዕ ብኢንተርቪው ንዓዲ ዝኣትወሉ እንተዝኸውን ኣነ ናይ ብሓቂ ሪኮመንድ ምገበርኩ ምክንያቱ ዝናስኩም ፍልጠት ናብቲ መንእሰይ ውሽጢ ዓዲ ዘሎ ከዓ ትኽእል ኣለዎ ካብ ፀጋዕተነት መንፈስ ክንወፅእ ተተኻኢሉ እውን እቲ ካምፔን ደጊም ዋኢሳያስ ኣብቂዕ ኣሎ ካብ ሕጂ ዝገበሮ ጌጋታት ከዓ ይውድኦ ሕነቱ ኢሉ ካብ ሕጂ ግን ናይ ምቅትታዊ ዘመን ጠጠው ኣቢልና ብሃገራዊ ዕርቂ ኣቢልና ነቲ ሃገርና ነድሕነላ መንገዲ ንናድየሉ ከዓ ክንዛረብ ክንክእል ኣለና ሕጂ ህዝቢ ንህዝቢ ይካየድ ከም ዘሎ ብዞም ናይ በዓል ኣወል ማለት ጥበባዊ ስቕኢል ናይ ተዋስኦ እዩ ነይሩ እናሃለ ሕጂ ኣፈኛ ኮይኑ ከዓ ኣብ መንጎ ህዝብታት ይግበር ከም ዘሎ ኣምሲሎም ወያነ ኣብ ህዝቢ ትግራይ ተሓቢኦም ድሒኖም ኣለው ተመሳሳሊ ከዓ ኢሳያስ ከማ ክገብር ይፅዕር ዘሎ ሕጂ ሕጂናትና ተራኸ እንታይ ይኮኑ ሓንቶይ ተባሂሉ እዩ ባሕዲ በለ እዩ እቲ ሃገራዊ ሓይሊ ዝበሃል ዘሎ ብዙሕ እዩ ግን ፈዓይሉ ኣሎ ስለዚ ብሜድያ ቢልካሲ ከመይ ገይረ ብሓደ እክብ ኩሉ ብሓደ ክርከብ ኣይንፅበየን እዩ ግን ተመሳሳሊ ተሓስባ ዘለዎ ውደብ ዝደሊ ኣካል ክንእክቦ ንኽእለሉ መንገዲ ሓደ ብሜድያ ጌርካ ንኣብነት ኤሪትሪኦም ክፉት እዩ ኣነ ኦርጋናይዝ ክገበርኩ ምክእለ ካልኣይ ድማ እዚ ሓሳብ ክፈስስ ዘምሰየ ንዓዲ ዝኣትወሉ መንእሰይ ኣብ ዓዲ ዘሎ ኣብ ሰራዊት ዘሎ ኣብ ቴሌቭዥናት ክሰምዐሉ ብሬድዮ ክሰምዐሉ ዋላ ብሬድዮ ኤሬና እውን ከዓ ትኽእል ኣለዎ ስለዚ ተኣፋፊ ኩነታት ስለ ዘሎ ሓበሬታ ከዓ ኣገዳሲ እዩ ስለዚ ከመይ ኢልና ካብ ፀጋዕተኝነት ወፂና ነዚታት ተንሰርሓሉ ፅቡቅ እዩ ኣብዚኣ ግን ንሕድና ተዛሪብና በቃ በዓል ሰላም ቻው ቻው ተባሂልና ብዩቲብ ክንዘርግሖ ንኽእል ዝሰማዓ ግን ከይህልዎ ስለዝተተከፍኩ እየ ብትፋእ ግዜ ተዘይተሪፉሲ እስከ ገለ እንተኾነ የቐነለይ ኣቦታት የቐነለይ ሓርበኛታት ኣምላኽካ በዓሉ ፈጣሪ እስከ ልቦና ሃበና መፍታሕ ሃበና ቴንክ ዩ ዶክተር ኣብ ሞንትሪያል ዲኻ ዘለኻ ሕጂ እወ ሞንትሪያል ኣለኹ
اوكي سو تليفونكا قدم مسحات كوال لاتني تا 514-557-2963 دي هو ساعة تليفوني صبوق اللي عملتات كوينو هو كوال ساعة تليفوني ها اوكي مو آه تي زطعمتكا جزي داي كفلت نمبر كدوللكا نزز بالكايو ودايك قدس حسابي كله علامانا زقالس بس لزخون انا بزبنا خبصح بزقبع مقدينا نقالس ززبل كان نقع بزيادة انهانس قبرو ايو سو تزراريمنا مقدخ نرخبلو تفتني تقابل مشت ده ساعات شدشت هو خذ جزء له أنا مسمبت أنا مشت ساعات كتبيلك هو تليفون وانت كان جبت تكست ولا لين تصل قناة كون نو قبل لوكيشن الكاي دلتك يا تكست غير قال انا نقول لك نسي مناطق عمل احنا خوين غير تدرب يالو امباكت يالو نبتي سماعي تارجت تبتيحو حدا نغير يمو قم وكبر زل من قد افتاني تي اي بي ام او سرح زلخو اي ثينك يكالي حبريتك حاجه كيسرا ايلومي لومي حبريتك اسني تايو نتمنى سيسي او نيوز كذا وقونا انا قبل ثانك يو اوكي ثانك يو فيري ماتش ثانك يو بس حوي عثمان هلو سلام عثمان سلام لما سلام خايف سلام كمي يمسي كمي تقولني كمي يردخل حانينا دحان كمي كنيقا أونا مقص إيدهم حافظ بينهم تزاري بي أوكي ودي أوكي سلام كلاتكم جزاز لهم سمعكم ثاني حدا رجع كله تي رئيتو حساب حجي فسيس زولو دارجا قراربي دارجا تناخيفنا أنا جنا بزحلف سمون عند حساب نيرات الساعة كل جزء أبتي هذا عين توبكس اللي مزارب كابو وسيلة تزارب مدله هنيري سواء أبتي توبك زوجة يكون الحجوين زارب تي صحيف كذا لا هذا بتر ممر زارب هو اي تسكف مغنياتو هو بو إنا صعب زون بس إحنا زلنا هو قلت بزعبو تسمعك هو تزارب أوكي كم نتبتات مجمرة كتاسن إتي ناي وجه هواه أمم إرثران إثيوبيان كتاتو لنا زلنا دار جزيز تقصكم مايو أن أبوي بدبل كينو ناقل دايز خيزولو قدي ناي تقاومو انتاي كخوني كالي بصحفتات بأسمرات تخفتي ناي تي بي ال اف ناي فانو قالو أتيوبيا أبو وغانا أبو ديس أبا نبعال أرصاد بصحفت غير بالزر أبا حدش مصير لسه سمعوا لغبت مالي حدشتي ناي قدم جنرالات طوروتا ويكا أتصقعهم زنبري أبي أحمد تمدي بمكاب بحدش بعد السامورا بعد يوهنس قبل سلاسي وصاد كان حدش بحدش تارجع يململ اللو أب عفرنا إثيوبيا أب سامورا يمزلو يبان كالي سقعتاتنا إرتراويان كابزي كوناتات نسمع زلنا انتايو بدينا أمريكا انتايو أبزي وجزي زنصر على زلو بدينا إمارات انتايو إمارات كنديناي كيدا لامس إثيوبيا نمنتاي كأنصار إرترا تلذي أمريكان إمارات بحنساب دين صار زلو كمان كانوا العلوم نخدم عليه كابوز تتناخفه زي زكاي زلو كم زي جيمس ناي إلكشن كوين أب أحمد
5 ዓመቱ قريبا ስለ ዘለዋ ኣዋርሕ ተሪፍዎን ስለ ዘሎ ካብ ፌብሩዋሪ ዝመፅእ ዘሎ ዳርጋ ንመረፃ ክሸባሸቡ እዮም ኣብ ጁን እቲ መረፃ ናይ ኢትዮጵያ ዝጅምር እሱ ኣብ ጁን እዩ ዝውዲ 5 ዓመቱ ስለዚ ሽም ረኺቡ ኣብቲ ዝመፅእ ዘሎ ኤሌክሽን ከም ሂሮ ዓሰብ ዝመለሰ ወይ ንኤርትራ ዘሰዓረ ኮይኑ ክርአ ደልሎ ወይ ውግእ ፈጢሩ ነቲ ናይ ኤሌክሽን ካናውሖ ደልዩ እዩ ዝከበሮ ዝሃርሞ ዘሎ ናይ ውግእ ከም ሕቶ የቕርብ ኣለሁ ካልኣይቲ ነጥቢ ናይ ቲፒኤልኤፍ ይብል እንከለኹ ተረፍ ናይ ማለሊት ካብ ማለሊት ዝተረፉ በዓል ደብረፅዮን እቶም እሱ ዝመርሖ ምስ ህግደፍ ምሕዝነቶም ሓድሽ እዚ ፅምዶ ሽመውፅኦምሉ ዘለዉ ወይ ናይ ሓባር ስራሕ ንበሎ ኢንጌጅመንት ይበሃል ነይሩ እታ ቃል ፅምዶ መጀመርያ ይኣክል እዮም ዝበልዋ እቲ ወንዲ ወሰን ዝበሃል ይጥቀማላ ነይሩ ሓዳሽ ኣይኮነትን እታ ፅምዶ ኢንጌጅመንት ይብላ ነይሩ ስታ ኢንፋክት እቲ ናይ ሓባር ስራሕ ማለት እዩ العمل المشترك يبقى سلازي نبينا يقصي زوم كلت انتهى قبري يقول إذا راخبو زلو زراخب كا كوزلو زوم سلازي أتوم تمالي إريترام ستشوف خينا تي بي ال اف اوت اوف اوبريشن وسي امم كسب بريتوريا خيدم او اذا اسمر حيلي نادي فاكتو حيلي اسمر زلو مس أبو أحمد مبقاسو نمنتاي تعاركا نمنتاي بريتوريا تقبلك كوي زقرب نمنتاي تعاركا مستيبيلف وي مستقراي مالتكم تبقاسو زن أنا زي اللي خلو عركا ناي بريتوريا نمنتاي مغنياتو إتي ناي بريتوريا انتاي الزبل إتي كللاوي دوبات ناي تقراي كم تاقد موقع زنابري خملس انتي ستاتس كوز انتي ستاتس كو انتي كو ستاتس انتي مثلا باللاتين سلازي اذا انصار الاتراء مخنات الاتراء تي مريتي بادمي وصرونا وذا لمبسا مليسو تبل زالا ختمل ساعه مالتي ابتي بريتوريا تسامالي اذا حجه انتي كل جزء نمنتاي تترجمن نمنتاي إرترا زي وسط يوم زبل ولا أمريكا خم يوم زبلو ولا تيوم تجارو خم يوم زبل تيوم فانو مستم تلافين زل حجينا زناتنا زجر مكة تيوم فانو كأم تمريت عين مرسن زبل زبل ناي بيجي مدر والسونا مش كلهم فانو تنحم مشتي كم فرات ناي فانو حجي كواحدة كم زو هذا غيرون زلو بيتصفت أسمار خفيت الله نزل حجي نعان أواهدو مستي بي ال اف غيرو مستي فيدرال جوفرمنت نا إثيوبيا علامة سو سرحلو زلو ግን እቲ ፓራዶክሲካል መርገጻት ዝገልጾ ዘሎ ናይ ሰብዚ ወላ እቶም ምስ ዝላፈኑ ዘሎ ምስ ጽምዳኣቶም ዘሎ እቲ ኮንትራዲክሽንስ ናይቲ ምርኻቦም እቲ መርገጻቶም ዘዛርበን ዘሎ ማለት ከመይ ንሪኦ ንሕና እዚ ነጥቢ ዝያዳ ከስሓል ዘሎ ማለት ስለዚ ኣብዚ ክንዛረብ እንታይ ሲናሪዮ ኢና ንጽበ ወይ ከመይ ንሪኦ نفس وكف تبعنا سيناريو ناتو خصمعنا سبقيو وكما ينريو زنا غرات زنت بتاع زرع الكون ابانك نزارب دليه مالت